شهور كمان كلمة شهور كمان بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين معزز سامعین برادران اسلام آج می حضری مش پن عزیز منوت واریہ کال تقاض کران تو بہت سوچان علم چھ بہت یا اس پنے کم کران تو اس گسو بے کنجا یا جائے ضرورت چھ بہرحال یون تقاض روت مسلسل تو بگوس حضر ایک زیٹ سفر پیٹ آج بگوس حضر ذہنس مزے اس کے موضوع لیکن کن سات انسان سوچان بون اخ کت رب چھ ون ون بیا کت چلان چھ تی یہ یسان چھ حضرت اللہ جل شان وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین یوزن ون سون عزیز اوس تلاوت قرآن پاک کران تم پر امائی آئے تو یوزن میں پہلی میرے تم سن دی موضوع اور تم پر تم پر نعت شریف اور نعت شریف پر الحمدللہ زبردست اور لہج تو شسر من دتنس اللہ کے نصیف حفاظت تو نعت یلی پن نبی پاک صلی اللہ علیہ وسلم تذکر یوان چھ کرنا برحال ملک چھ وطلان تو مسلمان تو انسان کے وطلان نکی جذبات چھ پوت گس تو میں بسا ایت متعلق کر بیت یوزیم سورو کور پور ایت متعلق کر تھوڑا بیت عرض والضحى والليل اذا سجى والضحى چ عام طور پر یہاں ون آفتاب اس آفتاب ال چمکان چ والضحى والليل لیل چ یہاں من عام طور پر رس یہ رات یمان چ ان گٹ کران چ لیکن سن کے مفسرین چ ونان وضحا نسا گانا یہ آفتاب کی وضحا سچ مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم روئے نازنین روئے نازنین سکیو تو اس تھوڑا کوری متذکر نبی پاک صلی اللہ علیہ وسلم روئے نازنین اور لیل نسا سچ مراد رات کی بلکہ اچھ مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم زلف مبارک تو یہ میں ذاتوں کو تذکر کر خدا سے پان جن ایک ہی چیزوں کا تذکر بار بار تذکر واریاں چیزوں ہم تذکر کران حضرت اللہ تو یہ پر یہ ہے ادب چیزوں آیت ولسوف یعطیک ربک فترضى رب دیو تیو تو تو ہی گسو خوش گس یعنی کہ بگس خوش گس خوش گس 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 حضرت نبی پاک سنس خدای چھ سٹھا بڑ تعلق سنس حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم چونکہ سید میں بنیا یہ مفتس مس اس ما چھ تیوت قدر آکی پرسیو تو صحاب سبن صحاب سبن یہ نعمت حاصل کرن خطر کزا پی تمن محنت تمن اس پتہ یہ چیز کیا چھ اکھ صحابی چھ تم چھ بنا حضرت عبداللہ ابن زید ابن عبد ربی
رضي الله تعالى عبد الله ابن زيد ابن عبد تمزو حدیث منچ تذکر زنی بانگ چھ پران وہیں پر نہ بانگ یہ بانگ چھ اس انزی برکت ایم صحاب سبین برکت حضرت عبد الله ابن زيد ابن عبد احادیث منچ من زور تذکر آمد تذکر کی اتکنا آمد یلزن نماز فرض گئے نماز کے فرض معراج اسمس امروز نماز پانچ وقت فرض ہے اور تم پت پہ ہجرت کری مکہ سمجھ اس نے ہکان لوک جماعت نماز پڑھت ستاوان اس پریشان اس کا برار ہجرت گئی ہجرت یل گئی مدینہ پاک ون تشریف حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم جماعت ہن دو جماعت اس پارو گئی جماعت شروع مسجد نبوی بنائی مسجد بنائی مدینہ پاک اس مس اور پان کر ات مسجد خدمت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم سید کئی باقی چیز صادق تو جماعت سے چلان لیکن جماعت کار گس کز بجے گس تم دس نہ گھر پر تے کیت صاحب سبن اٹھ اڑن جماعت راوان اڑن اس رکعت راوان تے میں رائے جماعت رکعت اچن باسان سے چیزا کیت بلور اچن ہی کات تمر خاطر اس جماعت یا رکعت راوان شٹا مشکل آرم مدینہ چھو جمع کرے لو کتنا کروں جمع لیک شکایت کرنے صحابہ حضرت نبی پاس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جماعت حض پرو جماعت حض پرو لیکن ایسا جماعت راوات کہا تیوت سبیلہ کردی اس گرن ایسا لگان لوگان پتہ نمازوں ٹائم گاؤ یہ کبھٹا یہ ماں حضور علیہ السلام فرم مشور کر بلے اسے مشور حضور علیہ السلام بلاما صحاب صلی اللہ تب ایش ایسا ون وشاورہم فی الامر تمام چیزن کس مشور گس ڈکٹیٹر گس نہ بنن کی زبردستی گس نہ کرن کی مشورہ مچ خیر اس یل عقل زوچور رلا چ کینت کی فائدہ نیران چ نت کش مینس پیغمبر ضرورت مشورہ چ یس پد کن سوری خدائی ڈکس دی سو سان تعلیم خطر اچ چوک اس ہچو کی تو آو کیا نت چھ مشورہ ضرورت برال گئے مسئلہ حضور نے بولے صاحب سے آئے دیو سو مشور یہ چھ احادیث کتاب موجود تفصیلی اڑے ون اس اس کرو کم اس آسو نار زال دو اس وتھان اتیاز لگا پتہ ہے نماز نو ٹائم حضور فرمایا یا گو آتش پرسن اس کرو تو ہن طریق اختیار کر اڑے آیت اس اس بچاو ناقوس ناقوس آسان لور اک لوری پٹ لور وایو تچ دران آواز تو حضور کو یہ پس نہ مننا یہ کہ ہمن یہودن ہن طریق یہ چن ضرورت اتھا کنا اڑے دیت بے دی کے نرسنگا تس بنا نرسنگا یوں سو پاسا پول کیو پھو کروس آواز دے حضور من نا یا چھ من عیسائی ہن طریق اڑے تو جنڈ کرو بولن دے جنڈ وتان تھو تے اسو نماز جیواں حضور کو نہیں پسند برحال مشور کو وریت لیکن مشور کو نہ مسئلہ حال حضور فرما سا نیری گوشو بیاک مشور کرو کوئی دا اچھو کیا کہ ایمو مطلب گو ایک سی مشور اس مجھے ایک نصری مسئلہ حال گشت نرمی سا درائے صاحب سا یہ صاحب سا بھی ہو یہ عبداللہ ابن زید ابن عبد ربی تو اس مشور اس مجھے موجود فکر سا آئے ایمو سا زیادہ مانس فکر أمس آئے شام اس خانداری بات کی ہوا تو کیا اس موڈ خراب تم نے کیا اس موڈ خراب حضرت نبی پاس سے فکر مند صاحب سب سے فکر مند نماز ہن مست اس گون مشور سے حال کی تو اس بو فکر مند برحال میں زبردست فکر ہے ان غیر تے تو بال اخر شونگ ایشورا بو شونگوس لیکن وہ چوز بو شنگنس مند یہ ہے بین النوم والیقظہ اڑہان چھم نیندر اڑہان چھ سوشار پور چھس نہ نو شنگ نو چھ پور خوشار تو بوش اتا کنا تے نفر آ گوش م خاپس نیل پلو لگی نیل سبس ایمے سوچ مس ناقوس الو ناقوس یوزر مشورہ م آیا ساسو بجاوان است ایت آسان لوک نماز یم تو ایمے سوچ م خواب سے م میں مس اتا بی او ہادا سکن کھائی تو کن کھائی
ان ون مي خابس من ناف خابس من ناف تو بس کیا شی اتکار یہ دو ایسا نماز راما ایسا جماعت راما ایسا رکعت راما ایسا سو یہ بجاوان اور تم پتہ سا اس نمازی ام نفر بنس دو بونی ہے ام کو بہتر بونی ہے ام کو بہتر چیز ام سے تو نماز لاریو دو نس کیا اتے اس کیا تے دوسا پوسا تھز جا یہ کو ایت پٹی نفر یوزے سبز پالا بول ام ہس پر بانگ کس بانگ یوزن اس پران چھ یوتھے یہ بانگ پر تم سے یہ جو بانگ پر اور تم پتہ نمازوں ٹائم اسو گسا جماعت کھڑا پتہ جو کرا ہو اقامت پرن کس تکبیر بارا ہم بوز نے پر یہ گو ہوشار ہوشار امس کتی ونے اندر امس کتی کسی ہو آرام یہ ازا دوا دوا مسجد نبوی اسمس مسجد مسجد نبوی اسمس ان رات لے وتھن اتے از وچھان تس گرن تے میون محبوب خدای سن پیغمبر خدای برکن تہجد اس مسن زار پاک امت اس کت ودا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ از حضور تہجد خصوصا وکین اس کی تو سیور کرے انا وکین اس تو یا رسول اللہ میز وچ خواب دی وچ خواب میں ات کرم میز ویا تے سما کنا کی ایم ون سمان میں ایم خود منے سے بہ بیت تو ایم از میں پات یہ ات کرم بعد حضور فرما بکا تا چ زبردست کا چ زبردست میں اب آسان یہ جو خدا سن طرف یہ چ اور اس کار لوگ پیغمبر پتہ صلی اللہ علیہ وسلم یوزن نیل پلا اوس مچن جن کا عام کہ جو خدا سن فرشت خدا سن فرشت دم نظر ٹھہر یوتھ ہی ڈم بانگ ہوں ٹائم گئے صبح صادق چپرک بانگ چپرک وہ چھ پرانا صبح صادق کار گس صبح صادق ہوگا حضور نے بہت سوت ہوت پرس بانگ یہ بوزت تو یا رسول اللہ بہت چھس بیمار تھوڑا سا اور میں چھن آواز ہے تیس کے تلس بے کنس من ام سوند وچھن خواب ربن اوسنا کھڑنو گوڑا تھے منتخب آت کتر کس سیدنا حضرت واہ بلال ہوئی نیسا بلال رٹت کہا تھے حب شک یسن بزہر سورت تیس سورت چھسن تیس لیکن واہ یل نبی سن دامن روٹ کم بلال بلالن یل روٹ نبی سن دامن کیا منا بخاری مچ روایت حضور کھت جنتس من میراجس دماغ جنتس نظرا جہنمس نظرا جنت من پکان جبریل سے سید حضور چھ ونا جبریل ہے ایسا چھ پکان سان برو کنا چھ ٹھپ ٹھپ نز آواز بوٹچ آواز گسن یہ کسو پکا اس برو تو میں یا رسول اللہ کہا ہیں نز یہ چھ چون نوکر چون قدم حضرت بلا حضرت بلا کو تو جنتس حضور آج تو رہو بلال تلا یو رو ہو چکیو کارا چکیو کارا ہو سو سو قبر کو تو ووتمت سو سو ووتمت کو تو میں یار سب کیا سکانا چھ بو چھ ہمیشہ روزان با وضو اور یل وضو کر پچو زرہ کس نماز پر کیا پران وش نبی سن دام اور کو تو تھز دے بلال آ حضور ان میں سوان سے کیا بوزت یہ روز پران یہ چھ یور ونان اور بلال چھ پران اے حضرت بلال نز کڑ آواز پنے یل ہزمن مدین چن پہاڑین منز باغ درائی آواز پور کس سناٹا کو کھڑا صاحب صاحب درائی گھروں مجھ نبر صاحب صاحب درائی کو مجھ سوئی مائے کی کیا کہے یہ کو دواتا آواز صاحب سمن یل اللہ تعالیٰ وز دیوان آواز غزوی حنین گو غزوی حنین گئی مسلمانن تھوڑا سا کوتائی پت گئی کمزوری پود صاحب سب گئے تتر بتر حضور اسلام روز بے قسن صحابہ دشمن چتر پہ تیر تلوار چلا سری سے قسن نفر روز پیغمبر اس یوت بہادر اتی روز کھڑا فرماؤ گر پٹھ وید بن انا نبی لا کذب انا ابن عبد المطلب بوش پیغمبر بوش سلن تو کھتن والے مس بہرحال حضور ون امس پنس پترس حضرت عباس او مسلمان ہا گئے اور تتر بتر کرکھ دی دپان تمہیں دز کرک حضرت بلال اے حضرت عباس 10 میل گئے آواز دور 10 میل گئے آواز میل کلو میٹر نہیں کہ بلکہ میل میل ضرب 8 تقسیم 5 ام گئے کلو میٹر ام جو قریب 14 کلو میٹر بنا کوت
يتن مايكس سيد 14 كيلو وات انت تو بلا هن يلكر الله اكبر خداي سن بڑے بیا هي دبان لوك اي نير بستر مي زاي نير سيدنا عمر فاروق تدرا نبر سيدنا عمر فاروق پلو حدیث مجا آمد يجر ردا پلو کھ گئے يا رسول الله کیا هي دبنس کیا بما وش خاف کی وش جب يور خاموش يتي مان مغلن پرت تو يا رسول الله متس وش گئے کھا بذل دومن كياج بونوت دومن يا سون اي منيت مه مه زون اگر بوون خبر يما سواج گو مشريك ولا يهر نسوا بياق صحابي اي نسا متز بوچي اي خاب بياق سا متز بوچي اي خاب اور سر صاحب سو کو اتفاق خدا سبحانه نبي پاس نو ون يا چو خدا سندر ي چو وشن مي ون ي با مش بل كات مس يه عبد الله خاب وچن ول نفر ي چي حضرت نبي پاس م يمان مجلس من بهمان تل تل آسان بوچا تل تل آسان روی نازل بوچا اے کیا ہوا سو بوچا یہ دراو ایک دا باغس مز باغس مز چی کہتے ہیں کام کران حضور علیہ السلام مجھے بیمار ہی چلان ویرس کالن روید حضور بیمار یوتی آخری دعا اوس حضور گئے سندر وائد دا صبح ہوئی سندر وائد دا صبح ہوئی ابو بکر صدیق کی نماز پڑھنا وان سيدنا ابو بکر صدیق نماز پڑھنا حضور چھ پنی حجر پاک میں نبر چھ نیان اس حقت سگت کی لیکن اچانک وہ حضور تھو صبح نماز چلا متروک دار در دمدار پرد تروک مسجد کو نبر صاحب صبح وچھک صاحب سے مسئلہ نماز میں لیکن اڈن صاحب سمن پہ حضور اس کو نظر یوت شوق اس وری دو گئے وچھنے سے صاحب کے بیتاب خبر نماز میں سمن پھٹ رہی تھی حضور اندر پرد یلد بیٹھیو کو حضور کے سٹا کوش میں امت چھ نماز پٹھ کھڑا وچھ صاحب سن پتہ حضور چھ کوش گئے اپن پانی جائے گئی پت کی نائے خبر حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کور نیم دنیا نش پر کیا آج کو مصاحب سمن تج کر تو چھ پتہ عمر فاروق یو شخص رود قاب اس مز کی عمر نشن کاتے یزن بڑ مضبوط عزائم ہن دلک مالک اس سعاد و یوسف من حضور گئی نیم دو بسنت قتل کرت میون پائے خبر کتا گئی باقی صاحب تو پور مدینہ اس سے ناٹوک یہ شخص یزنی بانگی وہ عبداللہ بن زید بن عبد ربی ہی یہ چھ باغ اسم موجود ہے امس وز طور شش رحمت پیغمبر گو نیم دنیا نش بوچ کیا چھ صاحبی چون تو میں انچن مستے کا یہ چھ تولا اتی پانن اتھوت اتی چیر نکی مزید نکی خدا سبا بوسے نمو اچھو وچان دیدار کران حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم مے آئی وہ خبر میون پیغمبر چن روز مز کی رب مے کیا عمر اچھن ہند گاش ضرورت میں اچھن ہند گاش واپس دعا گو قبول اچھن ہند گاش کسوس یہ صحابی یہ لگڑ ذات کی وضوحا چن لگڑ چیزا پر وضوحا چن لگڑ چیزا نبی سن ذات بخاری ماشا کی روایت تک موجود پیغمبر سن مقام ہے اس تھوت اچھنا پتہ اسما پور اسما وچھ اس کران درود ڈائے دماج اسن تور کرت کمال چ اگ داش حضور علیہ السلام پکان وتی اخ خاتون سمکھن اخ خاتون سمکھن ایم خاتون ون یا رسول اللہ تو چ خود بہ دیما مسجد مس ہم دیما چ تو چ اگس منڈ سے ڈھگ دت خود بہ دیما منڈ منڈ زلو لکر منڈ لکر ہو لکر ٹوکر ڈھگ دیما اس سے مے ہش ملازم اخ غلام اخ سہ کر چان کم بہترین بہز ون بم بنا چان خطر بنا سے ممبر اخ کیا بنا خود بنا پان سے پیغمبر یور مطالبہ کر البتہ اور کم بنے تس ٹھکرا مان تے نورمال یہ خاتون آئی ون مس غلام سو ممبر ہن اخ بنا تا حضور اسلام آج تاج واز دے پرا خود بہ پران بہ تشریف فرما بہرحال کی کالا گا تو حضور سمکھا امس ہرے سب ممبر ویات بیا سکتی مچی سکتی شی ہے یار تو چہرہ کو کہنے کی بس جلدی حض گئی تیار یہ آو آئے بے تو جلدی کرتا گئی کیوں چھ بہرحال گو ممبر تیار ممبر گو ممبر گو تیار آن نہ آو حضور اسلام تھوئی تا جائے یا جائے ضرورت یوں سن تھوئی جائے سن گبز چھم نبی پاس ممبر کات جائے اس ہو آو سو مون تھو تل کس مونڈا یوز لکڑ تک کیا چھو تھی ونان زن مونڈ
اتھ کیا کرو شہر تو گام الگ الگ مانا کرو ہے یتھے یہ ہوکن ڈولک بخاری ہن روایت اور یہ لوگ ودنی کس لوگ ودنی ہے ودنی حض لوگ حدیث من آمت بچ سن پٹ ہے یہ نہ خاموش گا یوت وہ کس کر خاموش اہم یہ ماشن ول ٹافی دموس ہو کر یہ کت روز خاموش اور محدث نا ودان کت پہ ودان ات پہ نبی سن جسم اتھر اس مے سی نبی سن جسم اتھر اس لگان مے سی بس ام چیز نش محروم ودان حضور اسلام وم سن ودان یہ خاموش گسان کی بخاری مچ حضور رٹ یہ نال مت یتھ یہ نال مٹ اد کریم خاموش کیا کران اد کر امن دن امس زن منڈس تس پتہ مے ست کس بہت ڈاکٹر زن منڈس تس پتہ مے ست کس کیا بہت یہ لکڑ کت کی پیغمبر سن ذات ودا یہ لکڑ چیزا بخاری مزے روایت آج نا لوگ بخاری زیادہ سانا کیا سانا زیادہ بخاری مزے روایت اخ خاتون آئی تم بنو صادر اے تم کر ات صادر محنت ات ست بنو صادر اور زبردست نقش و نگار کرنس یہ کہ سنس دسس آسان کورمت یہ آئی اتنی ون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنو مے پن اتھ کس تل حس یہ لگ تو تھی مین پیغمبر ہدی اس رٹان یہ اس رٹان بڑ شوق سان امس گھے نا دل شکنی گسن اچھا زبردست ہو یہ بڑا درد یہ نہیں کہ تھو یوکن کیا ددرت یوکن یہ زیادہ گسان پتہ کیا ونان ددرت حضور بڑ شوق سان بس حضور اسلام ات صادر وجنس اے حضور چمگن ات دل دل ات کت مز ات صادر مہ پرسو یس صحابی یوان سہ وچان تھل تھل میون پیغمبر عجیب اکھ خوبصورتی خوبصورت یل صادر دل آئے کیا یہ کیا آس زن ابر من درامت کس صدر درامت ہے یہ چمکان اکھ صحابی صاحب اس گھر اے وچ پیغمبر نازنی کت مز ارے دل دل وچن ات مز امس روز نا کہ تاب امس روز نا کہ سبد یا رسول اللہ تھی کت خوبصورت لگان اتھ مز یہ صادر دیتو مے صادر دیتو کیا یتھ یہ ون صادر دیتو مے بہ کیا بن یہ آمد بڑ شوق سان حضور وت ثوب کر تھوت ثائے حجر پاکس مس کڑک یہ صادر کوشش یہ اس ود ات کورک تاہ اور پت وج پرائیں صادر اینک امس کرک حوال کمس امس صحابی نوج کران لوگ نوج کران مک دیوان گئی کیوں سے حضور صاحب شوق یا شوبے امس گئی کیوں سے ہو اما ون خاتون بڑ شوق سان ثے روزنا یہ خیال پیغمبر نہ کس انکار تہ کران اما کورم اکسی جائے لا انکار کا جائے اشد اللہ ہو باقی نا انکار کورمت ہو گئی کیوں سے امس نوج کران مک دیوان سوک دیوان امس گرینا گسا یہ ونان آ کر کیا مے درائے پن زر مے درائے پن ہو کیوں زر درائے کیوں زر درائے ٹھیک ہو کرونا ٹھیک نیت ہے دن یہ وچ مے جسم اتر سے لگے صادر ہو مے وچ جسم اتر سے لگے مے ہو دلن ہک تزر گرائے کہ یم دب مر یہ صادر گسے میون کفن بن بخاری لکھان پت بنیا یہ صادر تمس خطر کیا کہ محض ام موجود یہ لگ کس ست ارے عجیب واقعات مجھ بدل کت ون یہ سنا یہ کرت ودو حال مجھے گا پہ موضوع روزان کنٹرول سے مز کی حضرت خالد ابن ولید رضی اللہ تعالیٰ زنی نا یس نبی تھو ناؤ سیف اللہ تلوار کت نا سو پھوٹ نہیں کی کتا جنگ لٹ تلوار پھوٹ نا میون پیغمبر دی کنس لقب خدا سن تلوار سو پھوٹیا سو گو نا شہید مودان جنگس من بسترس من درود تکیازی اگر یہ بسترس مز ہوت مرے کت گئے شہید مودان جنگس من یہ مطلب خدا سن تلوار پھوٹ پھوٹے نہیں کہیں تک تمہن نبی کیا میون پیغمبر دی کن چیزس نا پہ مجال تک ہے گھت کان چیز گھن ارے صاف صبح وچ ام چیز ثد مے ما وچ ام چیز ثد مے کیا بوز ناد شریف ات گئی اکن خالد ابن ولید اکس موقع پہ جنگس من گوت اور جنگس من چیف کمانڈر بھی چیف کمانڈر اس تم دس سہ کیا بہ کرسی پہ کرے آڈرس یہ پان وسان مودان کارزارس
ہے جنگ چھ زبردست چلان خطرناک جنگ سپر پاورز جنگ چلان اچانک پہ خالدس ٹوٹ وسط کیا پیس ٹوٹ خالدس یتھ ٹوٹ وسط پی ہے امس لگ زن کنڈ یہ کور یوت ووت سن پہ مودانس مز خبر کتہ کن ہور یور تو ٹوپ تلت کڑن ٹوپ بہرحال لوکن ون گئی کس خالد صاحب یوت بوڑ کمانڈر ٹوپ خطر کورس مسل یوت روپی ساس لائی روپی زا لائی کیا لائی اگر سہ گئی وکن شہید نتیجہ کو جنگ مسل گھے الٹ کافر گسان غالب یہ گھے تہ گھے یہ دس کھیو کت ہم ون کھیو کت ہم ون نس دلیل کیا سہ کیا کورک یوت یل زیادہ کور چار زیادہ کور چار زیادہ سر یوکن بوجھو اگر ام ٹوپ بدل لچھ خالد تہ شہید گسان پریشانی نس نت مز کیا دلیل کیا دن تہو پتہ یہ لکھان علامہ بدر الدین آئینی شریف بخاری مز علامہ بن نور لکھان معارف سننس مز یہ لکٹ کیا نام حدیث کتاب کتن دپان یس کن حضور اسلام آخری حج کور حضور اسلام مین کس مودانس مز اور مین کس مودانس مز پیوان دہم تاریخ تر کام کری شیطانس کئی دی تم پہ پیوان کر قربان اور تم پہ پیوان کر حلق مس کاسو بہرحال حضور دس شیطانس کئی درت جانور تہ آو ذبح کر جانور کور نہ اکوئی ذبح مین نبی کر ہت اونٹ قربان کس صبح پگہ یہ قربانی ہند دہ سن و مے کر پروس قربان بہ کت کر بہ سوچو دالم قاسم دالم بلال فرقان سوچو روپی کرن تم کر تی اچھی عیز فرصت کہ یہ بزی اوور بزی میس پیغمبرس پور امت سنبھالی گرا یوت نی ٹھیک ہے اخ میڈم خانداری میس پیغمبرس نو خانداری اور بیگی امت پور عیز ترہٹ اونٹ کرن پن دست پاک قربان کس باقی ون حضرت علی سے کت ترہٹ اونٹ سے لوکٹ مارن چیزا یہ اس میون پاک پیغمبر طاقت کیا اس مینس پیغمبر سو طاقت کوتا طاقت بخاری ماچ لکھیت حضور علیہ السلام اس جنت کن ہتس نفر سو طاقت اور جنتک یتک ست جی تتک اخ وہ کس گئے ثور ساس نفرن طاقت مینس کوتا لوکٹ طاقت اس پیغمبر سٹھا بوڑ طاقت ہو گو جسمانی روحانی الگ تور سن کم واتان بلا تر تو بیس یل یتھ حضور اسلام جانور کر ذبح وچ مس کاسن حلق کر زلف اس تھا میون پیغمبر زلف حضور بیٹھ نعید آو صاحب سمن گو جمگٹ صاحب سمن گو کیا گو اور جمگٹ کات پیٹ گاؤ آج نبی پاسن سر مبار پیٹ موئی آج سے اس نن ہمن تھپ تھپ کر حضور طور پھر یہ گھس تھپ تھپ یہ جنگ جنگ یہ ترا ون یل حضور اوٹ ابو طلحہ وتھوت ہو وتھوت سوئی دو بگر تم سوئی دو کیا کم موئی مار بہرحال آئی حس یپر کور نیدن شروع دیوان چھ نیوان چھ لو امس ابو طلحہ ون امس تتن نیو خالد سے دپس نا بنا نم نا کس خالدس تھو نتا یار ہے بنا نم نا پتا یپر نی لوکو بگر بگر ہو خالد نتا نہ بنا ہیک نہ نت کی ولک یپر ہو خالد نتا دس نا بنا نم نا یہ پرانا بتمس کپر بہ نم پتم بہ کتم نم ام ابراہیم کم سائڈ یتھ امس حصس مز آئے اچ گر رٹ موائی مبارک ام خالد یہ کا بدتی انسان یہ مواحد رٹن کرن اکس ٹوپ مز فٹ یل تمس کن مودان جنگس مز وسان یہ ٹوپ اس لگ کس ٹوپ اور امی برکت یت مودان مز ثاو اللہ تعالیٰ دنس کام کن جائے چھ خالد پت ہٹمت اچانک پی ٹوپ وسط ٹوپ اس نا ٹوپ خطر لڑان امس اس کس خطر خبر کس کافر سن لت ما پی ات پہ کت پہ ٹوپ پہ موئی مبارک خالد گسن خالد ہی ساس مرن لیکن نبی سندس موئی مبارک گسن یہ گسن چیز کی تران پھر صاحب صاحب کت زون گندان نبی سند ناوس پہ زون گندان جائیداد پراپرٹی کس مسل ارے ہجرت کر صاحب صاحب یہ ہجرت کت پہ کر یہ ہجرت کت پہ وطن تروک نا
مال تروک نا پروپرٹی تروک نا عیال تروک نا کیم سن خاطر محض نبی سن ذات صلی اللہ انداز کریو تو شکن مالس تراوان پراپرٹی چا مالس مقدم کر می پراپرٹی کیج کی مول شکن بو یل تراوان کی او متر سر پراپرٹی کیا سر یا کیم سن خاطر او سمن آو کہتے ہیں ایتھے دبو سر جی بلائے سر جی نار زونگ لگن اج گس اسن ذات حضرت نبی پاک تو بہرحال پک تو بے بس بے بس گئے میں بے زور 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 مس بوس بنا یہاں کہ صاحب سب سمجھ حضرت نبی پاک یوسن مو وضحا پوری وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما وللآخرۃ خیر لک اے یہ عجیب غریب صورت پیغمبر یہ تے آئے چھوٹا بکت پیغمبر یہ تے پیغمبر آئے تم سوچ رب تم سوچ اور یہ پیغمبر سون آو یہ سوز ربن لیکن یا منگت ہیں ربس کیا ہیں ہم آئے سوز کم تو شو بوچان کنش رب العالمین شور دیوان درجن وات کیا چاہتا کنش دی بچیرس آسان کہیں پت گسا ہپ پیران پھگیران ڈاکٹر علا یہ و پت اگر زاز بچ دمان یہ چھ مونگو موت یہ چھ رشن ہون تو دشن ہون کیا بنا چھ زنان چھ ونا رشن ہون تو تیشا ونا مرد کیا ونا ایشو مومت تو رفی دی اگر اس ونو اس کشر حساب اس منز تمام پیغمبر سوچ رو بن سوچ نبی پاسن سوچ رو بن لیکن نبی پاسن سمچ آمد منگن نبی پاسن سمچ آمد کیا اور منگ تھی یوتن کی بلکہ زنان ہون اگر ونا تل چھ آمد رشن ہون تو دشن اور یوزن یہ کون چھ آسان یہ کون چھ آسان کون ہے کون چھ آسان امت دہ تو ساس چھ اد برابر آسان بوجھ تو کیا بکر تھوڑا سا سیدنا ابراہیم علیہ السلام تمس چھ نچو ز اکھ چھس حضرت اسحاق فرزند بیس حضرت اسماعیل تیجا حضرت اسحاق سی نسل مز آئے ستت ساس پیغمبر کس پیغمبر اور حضرت اسماعیل کیا نام نسل مزاو اکوی پیغمبر وہ لگے انداز وہ لگے کس انداز ہم ستت ساس اور ہم نسل مز کیا دراو ہوت گلاب تھر درائے واریا پوش لیکن ہوت گلاب تھر درائے اکوی پوش اور یہ پوش کیا اس یہ اس پوش یہ اس اور میون یہ رشن ہوں تو کیا دشن یہ ہو چیز ہے آز برو چور ساس قریب وری چور ساس اکھ ہتھ وری قریب چھ اکھ نفر کھڑا گسان اکھ نفر سٹھا عظیم نفر اور عظیم جائے چھ کھڑا گسان عظیم نفر گسان عظیم جائے کھڑا اور پچھ اس عظیم طاقت ورس ونان اکھ چیز مانگان اکھ چیز مانگان اور یس یہ منگان سہ ون بہ دمے لیکن ٹے پی قربانی دین صبر پی کر دس بہ کر صبر تو بہ کر قربانی لیکن میون چیز دت مے ثور ساس وری برو ثور ساس وری برو یہ عظیم نفر چھ سیدنا ابراہیم نبی علیہ السلام اور یت جائے منگان تش ناؤ بیت اللہ اور یس منگان چھ منگان حضرت اللہ جل جلالہ اور منگان کیا چھس عظیم چیز خدا صبا چینس خزانہ مجھ اکو عظیم چیز اخ عظیم خزانس مجھ عظیم نفر اخ یس نا چھ محمد عربی خدایا مے چھ سٹھا تمنا سہ سوز تن میانہ نسل مز میانہ بہ دن ہا میون گوبروس یوت میون گوبروس کس ون حضرت ربن ونس ز چیز ابراہیم تو چھ عظیم جائے منگان اور چان چھ واریا مسلم چونکہ مے سٹھا پسند چون مے چھ میون خلیل ابراہیم چھ خلیل دوپنس خلیل بہ دمے ژے پن حبیب لیکن پنس حبیبس دنس من چیز ز چیز کرن اکھ چیز کرن صبر بیس دین قربانی چکا تیار چکا دوپنس ربا قربانی تہ دم قربانی تہ دم اور بہرحال گئے امس قربانی شروع
گئی امس محنت شروع یوں چھ مومن لوکٹ چیز کی مے ون تدی رشن ہوند بہرحال ابراہیم علیہ السلام پڑھ تو بخاری میں شروع کر تو کیا دل ات پڑھے نہ زیر تاریخ کچھ پڑھنے زیر تاریخ کچھ پڑھنے کس ابراہیم وانگا یہ گس کے مین نسل مزہ آسن اگ دس سن ایک علاوہ ول کیا نہ بیان کر امن اللہ والن ما چھ ہو چیز آسن سن نو کو نہ پچو گس مز کھڑا نہ پرون یہ کتو نو یہ کہتے ہیں اون ادمی جگہ گرین چھ گسا شب بپر سے مول سے بس مت سے بس پتہ نہیں گرین اچ نا کیمس سونا ایدہ اللہ ویل ونت مینس پیغمبر سن مقام چھ یوت تھوت پیغمبر تو کور تمنا اس گسا امس امتی اس کیا گسا سن پیغمبر تو کور تمنا اس گسا کیا سن گو کھڑا نہ بروں جے کہ دونوں وہ کیا ونے اللہ وہ امس گرین نہ بیرون کنا کریو تشکیل پتہ من بپر مت سے بس ہو کم از کم ارخ راستے گئی چی حرام میں اگر ارخ تھی ماں کی وہ نہیں کہتا موٹ کورن میں فون ہاں اس کا نہ گو میں مسل تو میں سن یہ ونت یہ کہتے ہس میں چوس چٹ گوڑ کر دیتا ہے نہ حضرت کہنا آج مان حضرت کیا دل اچ کچ میں سال ہے کہنے پریشانی اگر کام ہے حوال دی میں سوئی کام کی حوال دی سو راز مان علامہ جلال الدین سیوطن کی کتاب میں خصائص الکبریٰ خصائص الکبریٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہاتھ خصوصیت یعنی ساس خصوصیت کس تم خود میں بے کنشن کی تھی تمہوں میں چاہاں خصوصیت کس جلال دی اور بیچے بوڑ بار علامہ ابن تیمیہ سن شاگرد حافظ ابن قیم رحمت اللہ علیہ تم سے لکھمون زاد المعاد فی خیل حدید عبادت مزدی ماس لکھمون میں اس نبی سن چیز مقام کہ پیغمبر کرتا ماننا اس بزن امسی دے سید میں ماں پیو کرنے میں سید میں ماں گا تو یہ پرشو سلمان فارسی ہے کاس پوچھو حضرت سلمان سلمان فارسی اوس نا عام انسان یوس بڑے خاندان ہوں گا اے بڑ خاندان امس مول زبردست لیکن اس مول آتش پرست سلمان فارسی اس مول آتش پرست نار زالا نارز نمان لیکن نیچس وقت نہیں ہائیت نار کی امود بوز من نبی آخر زمان چھ تشریف آنو اے امہاز کر پنی زندگی وقت بسانی پیغمبر دراؤ پیغمبر سانی کر سید میں ماں باو سید میں بنیا ماس ناز ماز تیم سون دراؤ سلمان فارسی یو اس بادشاہ زاد شہزاد اس اے امہاز کر غلامی زندگی بس یہو جا بنو یہ غلام حدیث مان چھ آمد یو اس اگدا مدینہ اس ماز آمد امس اس ورمود کنی یوری پیغمبر یوری پیغمبر یوری پیغمبر یہ چھ اتی پرارا مینس نبی پاک دوبارہ بچس کلس پیٹ خزر والان بچس ملازم نوکر حالانکہ وہ شہزاد دوبن بن چھ یہود ذکران کت یہ ہنا عمر مسلمان نہ آس پیغمبر مکہ پیٹا ووت مدینہ اوم چھ پان کران کت تو می بوز ہیر می چائے نٹ نٹ می چائے میان امس گن دلک مراد پور یہ ووت نٹ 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 عمر ہنا تو کیو ونا ایم تول تھ پیٹ سن پاگل چھ مچھ کیا چھ نہ کر پنے کو دبا تھ پی روٹم اوم ون ہم تم نہ نہ کر پنے کو پور ڈیوٹی کرم دو ہس کو می دب نا بتراون پیغمبر وشن بغیر اے یہ حضرا کی خزر ہت ایم اس کی نشانی وشمس کتابن ماز پیغمبر کچھ قران چ ونان یعرفونه کما یعرفون ابناهم اوم اس پیغمبر تتھے کنا زت کا پنن گبر اس پتہ میون چ کچھ لچھن من پرد نا انسان پنن نچوس اوم اس ایم کو زیاد پرد نا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کتابن مو تذ کے دت حضور مو حضور روی حضور بینی مبارک حضور کچھ دست پاک کی تو سوری تذ کے بہرحال یہ آو دوا دوا شام حضور اسلام چ محفل مز بہت او محفل مز ون میں خبر تو چھ پتہ یہ اس اتھے کن آسان زن اس آسان زون اند تارک بہت گت اس کر یہ آو سلمان فارسی وچ ایم وچ گوڑ تھے روی ایم دپ یہ روی گس نہ آسان عام روی بہت گو پوک بروکن پروک بروکن ایم اس آس میں تر نشینی بج تر نشینی آخس اگر یہ پیغمبر آس یہ کر صدق پانس خطر قبول کی نمبر ز یہ کر ہدی قبول ہدی رٹ اور تریم امچ شان پہ موہر نبوت موہر یہ آو یتھ یہ آو نیرن چھ ٹائم مے حس اونمت یہ کر تو قبول یہ کر تو خود مس کیا چھ اونمت یہ چھ صدق یہ چھ خود مس نا صدق چھ نہ بکھیا ما دیو نمن بغیر صدق نماز غریب صاحب یہ میں ایک صدق
أمس كاش بطة بوش كران كوس بوش هو كران ساي كاش ماست أمس لا هو باني بوشي نشيني غاي آك نشيني بور آبي بيج دو أمون بيج كاش نه خضر بدر سويت يكيرتوس بانيس بار كاس بس كوبور هون ما يي كيا يي كيا هون يا شيخ يا رسول الله خدي يي كيا خدي هون آن آن ولا بار شوك سارون كيا خدي كز كاي زك أمس ما بطة يب يسان هو شكو يا ساك مينس بايغماش كنتاكيت تاچا تر وش كام گا ياش يمان وش يمان پتي كيا منا شني كي انا وني كت كان ديما نظر يبر گسا يبر يمان ديما هبر حضور استور پير امس كيا ديلا حضور اس رداي مبارك شان مبارك پير ثوي يل سلمان درا بي اگ پير حضور ترو رداي مبارك بطر يوتي بون كون ياو دوان دوان اي موش موهر نبس كون نس بوس پرون لا اله الا الله اور يه سلمان فارسي يل مسلمان بنياو حضورن بنائل مسلمان پانے مواخات بائی چارگی کرن امي چین کا نفر حضورن دم نسو ساشو غلام بنامت نهر کر امي سيد کا موحد ومن دیو پونس پونس کی يلا تراوت آچه اس بنا بدل کتابت کر نهر گس يمون يمس مير كه بحث دم سي كيم ماوس پوز متر ات يل بيس غلام بكر هني مس دم سي پیغمبر سيد كم دم نا بنا تراو نا يل دم سي منس كيسا تو بن نير 360 كول چي لاگن باغس تم گس نه فال دي بيجي يوت سون دي هي غلام گي دان بيجي من كان سي يا يا رسول الله مي از ما يا تاس دم ات بو كيا گو نو مشكل چ مسئلہ نه حل گچ تم لاي بڑ کٹھن شرط خزر کوئی لاگ پت گس نے پھل دین پت گس سن یو تاس ہو زما نیر کرتا قبول ماس کر نیر کر قبول نیر کر قبول یس کرس قبول نان کر قبول یہ گا انا پیغمبر چھو گا دم ٹھیک س ایمس کیا چھ ہمس بے وقوف پتہ یہ کی دی گس قبول ہو زما آز نیر کھن دوب کھن دوب کھنک دوب بان آو نبی پاس ہو حضور از آئے پن دستے پاک لے کس يوتي لاجيك بي اونوك سون اخ دم نير نس ي سون دس يا اس يا ش كماي دم تا نير سما اس كنا كماي دم ي گو سون هات اي تو تولوك برابر تي تو يوتي مون مون و هي گو كولو دوت پال كولو دوت كيا پال سلمان فارسي گو ازا ايك سي بار ما ش احمد حضرت عمر فاروق لو كه دي دس دي باغ تا دي ي گو نو مسئلہ حل كي ان تاسو نئي لاگون حضور عليه السلام ا دوتم كيا ناتن خزر کول دیوان جلدی پھل چل یہ اس پیغمبر نے نہ اس پیغمبر اس کرام اس اور اس کمت پتہ حضرت جابر چ زنیوں نے جابر حضرت جابر زنیوں نے جابر اس اس مول حضرت عبداللہ عبداللہ کو شہید غزوی احد اس غزوی بخاری ماشی روایت غزوی احد میں یہ شہید گو ایمون نچو بولے دم دو گبر مچی آسان آز گوڑت شہید گسن وچ کس مے اچھی کور نو تہ تھزے خیال کس نو کور تہ تھزے خیال اور دم کت مے قرض یہ ولزے نخ قرض ولزے اچھا قرض گرے نہیں کی قرض یہ نہیں معاف کرنے اللہ بچے بہرحال یہ گو شہید کس عبداللہ گو شہید او امس اس مل نچیس مول یور ٹوٹ یور ٹوٹ ہے یوت امس مول شہید یہ بچور ودان ودان حضور اسلام کور اعلان ٹھہرس شہید دفن کرنا عہد سمس امین اور یور کڑنا اور زز تر تر کر اکوٹے دفن یہ زز تر تر کر اکوٹے دفن اور یس قرآن زیادہ یاد آس کر قبل سائڈ دفن کم سائڈ قبل سائڈ دفن بہرحال یہ عبداللہ کور دفن اکس ساتھ میں سن امر ابن جموح رضی اللہ کاسے لیکن امس نچو ونان بہ گسے میون نچو گسے الگ یہ گھس آدھے دفن گھن کس ونان امس نچو امس الگ لیکن یہ آرڈر آت وہ کیا کرے برحال گوس مست شریت گئی کس رت گئی امس گو نا تاب کہ یہ گو تو کور جذبات من پن بول نبر کورن بیکس جائے دفن بیکس جائے شی رت تہ وچان بالکل جسم اتر اتھے کن صرف کنس معموری میچ رسا لارے من کنس یہ بخاری من یہ کت مزہ یہ کتا کوریم دفن بیکس جائے برحال گو بس بون تو بچ ام بد روایت موت مالک حضرت امام مالک سن موت تک مجھے لکھت واقع
یہ واقعہ سمجھانا بہ ون بہ بدل کت بس اکس ملکس من ساؤتھ افریقہ اک دہ گوت ساؤتھ افریقہ من گوس بہت تب سمکھا بہت اکس نفر تمہ سو ناؤ حافظ ایوب حافظ سہ زندہ تمہیں ونان کڑوا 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 نا تم ذات ٹھٹ لیکن سہ میوٹ ہبر سا یہ بہت گوس امس سمکھ دن کرک اور یور کتھا دن حافظ صاحب کی قبر پر گئے تھے سہ گو حافظ صاحب قبر پہ حافظ حافظ عبدالرحمان حافظ حافظ عبدالرحمان گجرات گجرات پہ گوت اور ساؤتھ افریقہ اور امس قرآن زبردست خدمت کر اے قرآن پڑھنا شر کیا انسان کیا مرد زنان کیا زبردست قرآن اس لیے پور ساؤتھ افریقہ تم سن احسان اور تم احسان مانا پہ گزرمت اس کی قبر پر گئے تھے نہ بہ گوس نا کی دن جاؤ جوہنس برگ میں ہے وہاں فاتح پڑھو میں چلو بہ گھس جوہنس برگ گھس بہ تور پہ وون مزے کر دن کیا پہلے پڑھو گے دفن تو ہم نے اس کو وہاں جوہنس برگ میں کیا لیکن اس کی قبر تو مدینہ میں ہے دفن کت کور قبر کتس میں وی یہ کت زیادہ وانا دفن یہ کور ہور کت گھس میں گئی نہیں کتھا بہرحال بخاری پرنو میں حدیث کچھ حدیث کہ جابر کوڑ پن مول کس ورت اور کتیا کور دفن موتا مالک سے کتاب حدیث کتاب امام مالک رحمتہ اللہ لکھمت یہ ٹور امام امام بوڑھ امام یہ ونان حضرت معاویہ رضی اللہ تعالیٰ سن دور کریب ستی پانچ وری پتہ گورمنٹس پہ اپری قبر کھنی یتن شہی عہد عہدس من شہید دفن ات رودمت ات قبر من اکوئی عمر ابن جموں اپر پہ کیا قبر کھنی نل کھنی ہم کھنان نل کیا اچانک پہ امی قبر ہن مز وسط کم قبر یہ عمر ابن جموں یہ کنو زون ات گئی حیرت پانچتی وری پتہ یو زن ام کوڑمت اس پن مول پانچتی وری برو یہ آمت بی واپس امس نش ہو چھ کان کراک آمت جدا یم رلمت حضرت نبی پاک اہن اس نبی رلائے تس کس کر جدا یتھے میں یہ پور موتا مم دفو کڑوان وی میں صحیح کت عبدالرحمان دفن کت گوت جہان برمن لاش قبر وس یہ بنم نظام ہیکو نت سد بہ سمجھت بہ سد بہ ہیکو نی سمجھت بہرحال جابر امس کیا ون بین دس مل کیا ونس کورین ہند تھی خیال اور بیہ کیا قرض بول زندہ اس امس واریہ قرض مل واریہ قرض اس واریہ قرض قرضن عل کرمت امس بوجھ دو قرضن یل امس قرض کھول وچ امس قرض دار دیو ہو دیو قرض ہو دیو قرض یہ صلاح گرا اکہ وتہ گرا بیکہ وتہ امس چلان پلا بالآخر آو حضرت نبی پاک یا رسول اللہ بہ کورس مو قرض والو تنگ وت نس دا پکنہ کی یا رسول اللہ تعالیٰ زمن کرتو کی سامنے حضور بلوم قرض ول او تعالیٰ یور یہ تہ کتو کور یہ تنگ بچون او تعالیٰ کرتو معاف یہ گوس کر سپورش لیکن ہم یہود اور بے ایمان دس نس معاف پام گھن کی دمس سفرش چج نا برار گائے حضور ہسا چلو وچ یہ گئی ہوکت روٹک بی ہنا دیو قرض دے کیا مالن نیو نہیں قرض امس بچارس سکت ہکت نک والس یہ کیتن پریشان یل تنگ کورک یا بے یا رسول اللہ مے حض وت پکن نا کی مے دیتن وت پکن خود مانم بے بلت ہو تلا تہ دار ام سن مول قرض یہ غریب بچار تلا وچ یس باغس کوتا نیر میو تلا نیو ٹھیک نیو ٹھیک بخار پہ ٹھیک نیو یوتا نیر تر پہ ہم گئے دس وی یہ نظر کت باغس ہم نہ برابر دہی نی قرض میو چھ تیوت کھیت کس سفر سے مغل بہرحال گو گئے امس وت رٹان نوج کر مک دان ہے پہ گا سفر دیو کر دیکھ نا یہ حس گو بے پریشان یا یا رسول اللہ ہے بہ اس تنگ مے نش حساب تہ کہ وچ کیا یل حضور میو تیار گوت اہن ول خزر ول خزر باغس مل تھی تھو ڈیر کر الگ الگ کرز کس کس میو اتنا ڈلیشیس امریکن بغیر اتنے کر الگ الگ پلو ترزس پیٹ نیر بہ میں تور صبح برات حضور اسلم آئے حضور آئے کیا دھوکہ پوکھا
کرمن آلو کرو گز آلو ولی نیو پن بونو کوتا دارو اس تم دوس کھوتر اس سوری جابر منا بخاری روایت یوان چ نماز یوان چ نماز یوان میں وہ سوری قرض ناک خدا اس نو فضل سوری ڈیر میں موجود تھی سوری ڈیر میں موجود یوتھ یم سے قرض ووت ناک نبی تے گنا خوش مینس اگس امت اس ووت قرض ناک حضورن مون خوشی من جابر تلا مینس عمر اس وند مینس اس کیا کو راس مینس عمر اس وند اس کیا گاو اس کوس گاو جابر ہو عمر تو اچھا پتا گاو کیا خوشی حض قرض ہو تو سوری نا دم نے یار کیا وقت میں ہتاریا تیز گرن فکر اس گن پیغمبر تا رامڑ اس دیوان آج گس کیا تے نو کا چمتکار چ کا تا نو مشا نو کا تا میں کت یو سزتے یہ جابر اگدا جو حضور پکان ایک سفر من واپس بو یت بخاری من سے جابر چھ پکان گورس پٹ حضور چھ پکان ساری برو پکان جابر پات حضور من سو جابر چکیو پات یہ تم یار سے مسوت دال مس گورس من نو ولید بو ینس پکان یو دو دو یہ کیا دو درام یم زون بو تک انا سفر من پات روزا خود من لوری انا چیا کی ما احنس حضور وایت بون اخ چانٹ کیمس ہے گورو سور یش وڑا یش یوت وڑا پیغمبر چ برو پکا یم برو اس تم دی برو خود من سے جابر بڑا خطرناک گورا چ تم یا تہ سے برکت یا رسول اللہ یا چ چے برکت حضور تکلف روزا تکلف وے روزا بڑا اس روزا شاد وان کمن سے ٹیٹ پیٹ ہچو بچو یوز نت کی در برال گئے کم اس پکا حضور نو سو جابر گور چون چ بڑا خطری تلا کن کھائی یا وش میون پیغمبر کس سات آہا میون پیغمبر وہ نہیں کی تکل کن کا گور میں یار سا یہ ہچائیں برگا رٹ ہے یہ گوتا ہے دمس نا کنو نچ دمس ٹھیک سا من کمت دمس آتا چھ یوت کمت کیا تھی وہ نس حضور نے ہو یوت ہے باہی ما چور گور ہے یوت دروگا کیو گئی یوت دروگا دمس یار میں حضور ویا ما ریٹو اتھے کانا دمس آشا چلو روٹو مس ایت کمت کات کمت ات کمت روٹو کمت یہ بہت بون گور پٹ حضور مس ہن بون و مدینہ چھ واتن چھ داگستان گژھ کر مین کھس مین سی گورس یوس غریب سا کس جب ون من گربت خال کیا اس یمس قرض ول یل تراما کین بہر حال یہ کوت گورس بہت مدینہ یہ چھ بوڈان حضور وار وار چھ چلا یو وار وار پک تو یو گپ گورا چھ میون یو کیو چھ کنا یا رسول اللہ جلدی تمس کیا میں اس کو مر کھاندر بس میرا جلدی پان میں کور مش کیا حضور نو اچھا کھاندر کور دا سے وش مینس پیغمبر نو پتہ تے روشد ما روز نو پیغمبر یہ تا کر مامز بغیر کھاند کھاندر گج بن تر عمر چھن رشتے عمر چھن کیا یہ شن نازنین پیغمبر پتہ یو ساد حضور نو فرماس انا لوگ چھ کور سے کو دا انہر چھ سے کھاندر کین کچھ مڑ سے کور کیا کور یہ بخاری مل تم یار سا مڑ سے دس کور ہاں سا لوک نوجوان اس لوک سی گج ان گندانا ترپران کرانا کر لفظ تلا ایبو ہاو یلا ایبو کا گندانا ترپران دم یار مے کرس لیکن تہ پتہ مل کیا ونم مرے یز ون مل نم نو کور امن تھی نگرن لوک لوک کور مے دب اگر بہ انہر سر کر نو چم ہم یہ گئی دہم امس رش کر بہ زان کھانا زان پہن زنانا اس مے تہ سمبھال گرس تہ سمبھال کورن تہ سمبھال یہ گو بین خطر قربانی دین آج بین خطر دن قربانی دن یہ کر نیر دفع یہ کر نیر کر دفع مل سر یہ خاص یہ کور گھن روز یہ گئی بین خطر قربانی دین ہن مس نیر گس نیر گس یوتھ گو یہ ووت پن گر یوتھ گر ووت گرکن سلامہ پلامت بی درو گر روٹ مامن ہو کت گھو جابر کت گھ مے کن مے گر کس کن مے کن حضرت نبی پاک گئی کو گر کن کرنا زبردست ڈانٹ سے شکل لت چکو چی نی سواری کتن چکس کن یہ کور ماما سوپا یا نبی کھو کت کیا جابر یل بو نبی ہوت گر کیا کر جابر یہ مام کیا مام کیا کر مام کر سبر حد درو ووت حضور نش حضور اسلام گھر نبر کن تھو اونٹ گنڈ یہ گر گنڈت کا جائے سہنس مز صاف حضور مسجد میں تشریف فرما حضور السلام علیکم یا رسول اللہ وسلام ہاں جابر خیر یا یہ مس دے تم پوس مے زون مے گر مے دس پوس مے ون مے کیا آج ٹھہرا کمانا مے دے پوس ہے بے ادب بے ادب
یہ کس مقام پوس حضور مسا کورے چل پر زرا کس نماز ماجد مسا پر زرا کس بغڑ پر زرا کس نماز اس کال ان حضور بنو سیکرٹری بروئے بلال ہو بلال میں جوتا یہ پوسا دار بھی مس کر دس زیادہ پان سا دیجس کیا دیجس تم دوستا چون دا سن دی کیا دی چون سونوس پسند دی برحال دبا آئیم پر نماز ہو رہا سب قیمت رات سے جابر جابر چھو وچھان امی چھو حضور جدو تنسو روڑ تھا آنا سو برابر شیا زیادہ پانا شیا دبا جابر میں روڑی پسولوس میں دب آز زور میں گوڑ نہیں پھر کیا پونسا دبا یوتی با محجد نیبار دراس پید گن گئے کرے یہ چھو بخاری او جابر یوری والا دبا میں چھو کھروتا زمین نیر گوڑنی پھر زیادہ میں سودا پیغمبر پڑھ رہا ہے ہوتا یار پیغمبر پڑھ رہا ہے کیا ہے بہت آس دمان زمین سجم نیت رنگ بدلیا میں وچ ایت کالو حضور ہوتا من گوریس نش حضور میں گوریس بچان اور یار حضور ان کر امیس راز لج مصران میں مول سودا پھوٹ حضور نا پونس ریڑ تھا آن اس میں شکر رہا حضور ان دسے رات سے پونس یہ پونس دے واپس گر دو دیرہ موڈن کیا میں ناچن ضرورت کیا تھا دما حضور رٹ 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 راز رٹ میں راز نیر پہنچتا گئی سے گرتا گئی سے گرتا گئی سے دا پہنچ دی مدد کرو ات کنا کیمس جاب یہ کیا کرنا اگر امام صاحب دن نا پہنچ نکے دو روپس کاشت ام کاشت سر جی کر کہان شتن بنے کہان بنے کاشت امی ہورشن کھسان نوچ بنا تت کا ساد نوچ بنا کا لچ وازز دن اندر کین بلائیت اندر کین بشیر صاحب دین ساری بروکن کاشت امس پٹ ارگ بچیرس کیا پٹس حضور کور جابرس مدد کتنا کورنس ارے ہون کیا ہون لوکن میں ہوت مول یور کیا کورنس جابر ونا یوزر میں حضور زئی دت ایکسٹرا دتنا زئی دبن یوس حضور طرف تبروک میں مشن یہ پانس نش الگ کور میں اس پنس بٹس من اسم موجود یہ چھ برکت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم برہ جابر بہتر تو بے گو مس جوٹ مس بے مو واپس مس میں کیا ویا یہ پیغمبر نازنین کیا مت منگت ہیں یہ چھ ہت کنا آمد پی کے پیغمبر نازنین امو وشم کمالات سید میں وشم کمالات چھ بوزان بوزن سچن تیوت مات یوت کوچ آج دا حضرت ابو ہریرہ یہ سچ ونا آج قال قال ابو ہریرہ قال قال ابو ہریرہ ابو ہریرہ روایت کران اور سر خود زیادہ روایت کران حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی امس اسنا عبداللہ یا عبدالرحمن لیکن ایک دوست برائر سے گنان حضور انس مذاقس مز یا ابا ہو رہے رہا کیا انس وہ برائر والا ناو یوت پی گو مشہور نبی سن زید راو اے لوکن چھ ناوے پتہ ہے مس کیا اس کیا اور اگر مس ونے بے کا نا مس اس پسند تو میں نے یہ ہے جن میں کیوں حضرت نبی پاک حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ یوس غریب انسان یوس اسا بہت اتی صاحب صاحب اس کو تجارت کرنا اڑے زمینداری کرنا یوس حضور جیسا بہت بوزان حضور کیا بنا دبان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اگدا گئے کم مشرج میں بچ اے صاحب بچ لج میں چم ایز بچ کیا بن دبن بچ اسم لگان پران پران پتہ اسم گرش گسان اور عربک لکھ سمجھان امی چھن گرش امی چھ مرگی یوان اور مرگی ویرس اس علاج کرن تم گردن پر لتھ تھاوان اگر بیٹھا پتہ یل پیما اس بے ہوش ام اس میں گردن پر لتھ تھاوان خبر اس میں مرگی ہو میں کہ جے گئی مرگی بچ بچ سے تم پت دبان یہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اگدا یل بچ بیتاب کرنس بدرا سڑک پیٹھ جنرل روڈس پر دراس اپر یوس پکان تاس بہ پرسان مسلہ تاس پرسان بہ مسلہ چھ مے مقصد مے چھ مطلب مقصد سلام مقصد سلام کرن بہ مزہ خبر عموما وچھن مینس بوتس کو ادما یک ادیا چھ بچ ہو دین مونیس آی اخ صحابی بیا اخ صحابی ابو بکر صدیق او من فاروق سرون کر مے سلام مے پر سرون مسلہ کسے وچھن میون یلہ کسے وچھن میون حال کی دبان اچانک آئے پر حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ تو حضور آدمی کر السلام علیکہ یا رسول اللہ حضور کر والے کہ یا رسول میں حضور اس مسئلہ رسول والا مسئلہ بنائے پت والا گرہ گا سوال کیا گا سو اے ہے میرے اس پیغمبر اس کے حضور پیاس پہچان اس حضور نے دیس کرے آئیت گرہ اس ماز اچھوا کی موجود دبان اس یا رسول کی ہے آشا ونا صدیقہ تر رت گھر میں تر رت زر رت گھر اس نبی سند گھر میں آسان
نہ چول اس دزان کی اس دزان دان اس دزان کی اچھا کی دم یا رسول اللہ دود پیال شام دود پیال ہدیس مس کیا شام خوزن دم گنے سو دود پیال یو یہ دود پیال چھو پتہ کی کوتا اس ابو ہریرہ ونا چلو میون مست گاو دم یہ تو دود پیالا میں کیا شو میں چھ ونا رار سو دود پیال چس میں گس تو اس گڑ گس تھوڑا کد کد چھ گس دم حضور ونم ابو ہریرہ کرن من پنن سرن صاحب سبن عالم جن صفس من موجود صفس من کیا موجود ام تہ چن دود میز مودس صور ہت نہ پتر ہت نہ پر صفس من موجود کزت یہ ون امن تہ بولا میں کیا بھمن دمن دراد پھٹ مو کٹھو کیا دراد پھٹ مو کٹ اعلان کرن کت دس میں کرا وہ نبی پاس تو مجھ بولا ما بار بار ای ور میز اٹی ما ی تو میں کیسے نہ پریشانی گس یتھی کریکہ لج آئے سری بیس لینا میں نے صاف سو بیس لینا واہ وہ کر پھاک کشی برداشت کت پہ بس نبی سن رو نبی سن صحبت نبی سن طریق نبی سن بلال ونا ابو ہریرہ ونا حضور وہ تھول رٹ یہ دود پیال دون نمن یت پہ کر دشن پر شروع کیا کر شروع دپن اہن حظ حکم خاکم مر گئے مفاجات دپن دیتم بہ اندر کن تصبی یہ کمے داما چاہیے کمے داما دمو روٹ سا امس چو حضور چو چو بی حضور چو چو مے گھن اخ خون قطرہ دپن بہرحال امس چو دس چو بی چلو نس مے چو یت بس گو یڈ زائ پک بیس پک بیس یل دو تریو چو اتن گرینا گھن پیالس مجھ کیا اتن دریلا ساریو مکلو چیت دود پیال اتھے کنا دس ابو ہریرہ بہ پتھر چو چو مے بے چھنا بےتاب بچھوت کت کان چی دس چو بی چو مے بی ہو چو بی چو مے بی ہو چو بی مے اس کل ڈاکر یا اس رو نس بچنا اور یار ٹینکی اس گئی پھول ٹینکی گئی کیا ہو بے شک نہ من نہ دود پیال اتھے کنا ہو تو ولاد دی یور تولی حضورن چون دود پاک دود پیال اور سوری کو کت ام چیز یل وچ کمو صاف سو امن چھ پتہ نبی سن ذات چت میں وچھ نہ کہیں ژو کس تعویز گئی سیود سہ تس پتہ پتہ بچان دہی اس تعویز یوت پیغمبر وچ تم تم معجزات تم تم کمالات وچ پیغمبرس کہ توے اس تمنا اس دمو دنیا ہس دمو اللہ لیکن پیغمبر پیغمبر ناظرین اس اور ایم کمال ہے اس نہ حضور اسلام اس بہرحال عجیب غریب کمالات حضور اسلام چھ نماز پرناواں کیا پرناواں نماز پرناواں پرناواں گئی کام پت گن کچھ ژھر دنا ژھر دنا یہ منافق مس ٹھ سیود نماز پران حضور فرمس نماز پتہ او تہوا پت کن سوکھ چھنا تہوا سوکھ تہ رائے بہ برہ کن بت کر وچان اکنی خدا گواہ یت کان بہ برہ کن وچان چھس اتھے کران چھس پت کن تچان واللہ لا یخفا علیکم علی رکوکم ولا خشوکم تہد رکو اور تہد دل خشو خزود چھ چوئی روزان یہ بخاری من کت من دات یہ رب العالمین امس کمالات دت مے سہ کس مسلس ام چیز یہ کھا تو بوڑ مسلس کی پیغمبر سن ذات ام کو تل برحال یہ تو واپس مین پیغمبرس مونگ کم مونگ یہ ربن کیا ونس اخ صبر بیے کر دس بہ کر دنوائے دس چلو جی حضرت ابراہیم نبی علیہ السلام گئی قربانی شروع تم قربانی چھو تہ پتہ کم قربانی یم زن وز ابتلا ابراہیم ربه بکلمات فاتمهن قال انی جائلک للناس اماما آزمائش گئی شروع مے تم سارے آزمائش بانی بہ چھوٹ رہا تم آز نچ آزمائش زیور شروع پہ بانی تمس گئی مالس گھر پہ آزمائش شروع کت پہ تمس گئی مالس پہ شروع تمس گئی کس خاندان پہ شروع سو نار علاوہ نارس آو ترا تمس آو کیا کرن تم ون تم قربانی تہ پہ سو بجو بجی دہ کن دہ مے ون بدل امس خانداری حضرت ابراہیم تمس ون حضرت سارا کس حض سارا یت ویسے سار یہ سارا خوش کن بہرحال ام بز پکان اولادہ پولادہ چھ شیت وری پیٹھی گئی عمر اولاد چھ یہ آسان زوی وری گمت دل واتان ٹیسٹو بان خطر کیا نا ہو پرستہ گوڑ تو حلال چھا حرام چھا کنس پرستہ تو ونان ربن دت شکر
شكره شكره اشكره غوره برزا مفتي يس يشا شكره لايكين تاجو تاس افسر سن كما كارا سچن زاه تن كارتا تاج بانك سچ اور پيٹ ماي رتا پد بناو تاس پيٹ ماي بڑ بوڑ مکان رشوت تاس بڑ بوڑ مکان پد لکا بڑ لفظ ما هازا من فضل ربي يشي من رب سن احسان او احسان يجي جان مرگي چا نكوت سو بزا مارن يكو سچ كارچ دي ٹیسٹو پیسٹو پريزو گڑت شرن چا جائز کنا کیتن اتھا کر ما کر بان مفتي بن خطر حضرت اور بے مگس نا امید ربس نش کی حضرت ابراہیم اس کس وری عمر شیت دن واجن ذات حضرت اللہ دبان یہ انسانس یوس انسان یوس چیز حرام طریقے سے پٹ کر رب العالمین تے سوئی دی اگر یہ صبر کر حلال طریقے سے پٹ دی یوس انسان یوس کام کتھا کرنا چھ غلط طریقے سے پٹ کرنا چھ رب العالمین سے یہ دیون لیکن کتھا دیس اگر یہ صبر کر تاس پر چھ اک واقعہ ماشو بوز موزا اک نفر صاحب ایکس مسجد من تمس مسجد مس مسجد من یل اوس بیت چاو ہمس اوس گور زبردست زین گور ہت ہم دو باز مسجد ما تو لڑکا کوس نو گوبر یا تا تھے نظر مس گوری سے کرے تھاپ یہ تا مسجد ہم کر گوڑ تھے نیت بنیا رے مسجد مس لڑکا دے میں بزور اپ کزری ال دے بس زور اپ دے یہ درا نماز پڑھ نہ اج گور کھلیش زین نیمس دا ام کڑ کیا نیمس زین نیمس برال گو بہ کیا سان مسافر کیا سان دما گاو یہ نیبر درا مار کی سان زین زین وہ تے کی جائے اج یہ زین کس یہ زین ہے دم نس زین مس کنک دم نس آن سے کنک برال کورو سودا تم ہز کت سنت تران روپن کی کیا تے ہزن زین دم نس چکا دم میں سے ایک مول دون ریالن کزن دون ریالن ام کر چور کر پت کنن کزن دون ریال ہم کیا کریں نیت وہ دمس کیا ہم مطلب یوس انسان صبر کر تاس دی اللہ تعالیٰ سوئی یوزن کمس روبس دون چھ ام اللہ تعالیٰ نا کہ ہاں وہ کرے بے صبری کے حرام طریقے پہ کہ صبر کے ستر کیا مگر یہ ٹسٹو وغیرہ چیز فضول مز کی رشوت حرام چوک وغیرہ سود باقی چیز بکواس یہ چھ حرام ٹوٹلی جن جو ہے رب دیو اتوی دیو یوتا رب لکھمت اگر تو صبر کر یہ ماتری چھ حلال طریقے پہ بے صبر کر سکھا کتھ کا یہ ام علاو ترین کے دوے رب علاو لکھن تری تریم ترین سے کی توری میں رب ترین سے کی ترین زوی تار نئی دوے علاو ترین سے برال برال گئے زمین سے کورو خاندار امیش خانداری سار رہا بچ زاو نا مجھ پاکام حضرت ابراہیم چھ دعوت دیما ہو یہ تو اگر دو پیامیس ایک ملک مجھ نیارون ایک ملک مجھ پہ ہو نیارون بادشاہ چھ اپر ظالم بادشاہ ایم چھ بارڈرس پر فوج تھومت پولیس تھومت یوس ہسا یپری نیری خوبصورت زنان خوبصورت زنان اگر یپری کانہ درو تمس کرزو کام سنز مے نش سنز کیا تو مے نش بدتمیز اوس بے ادب اوس وہ اس پولیس وہ وچھان کس نیری ہاں اگر بے بارن ز آسن تمن کرزن زیر بگنی سن سری ابر یل درایت ابراہیم اس طور فکر یہ چھ بدبخت بات چھ اے چھ بز ایم ون میں سارا یہ سارا سا بڑ خوبصورت دم سے یہ ظالم بادشاہ اما ین وہ پولیس والے من پولیس والے سید سارا سارا من ماش دماغ آسان بیچار ملٹری والے اما ون نہ اما رٹن اما نہ یہ کیا وتی سمجھ اس میں بول بونا یہ میں میں بنا اپس ما گس اور یار گس کات کات کج کوئی آئے پولیس والے ہن کو کو ہن کو کو یہ کیا سو وتی یہ یہ ساتھ میں بن اچھا ہم سنو یہ کیا وتی چے اس کا میں بول کیا بوت لیکن امو ظلم نی توت امو ترون یال یہ بخاری مس کس نی سوال چھ حضرت ابراہیم کیا ون اپس اپس ون اپس ون ابراہیم لیکن یہ کیا چھ کوشر کیا ون ستا یار زو خطرہ و سم پتہ پیو ون یا اپس کوشر چھ وچھان ناشت مشکل پڑ کرن اپس سگریٹ دامت پڑ دوان اپس ایکس کال پٹ ونا کیا اپس اپس گرائی کبیرہ حضرت ابراہیم ون اپس سن علماء اپس چھ ونا اتھ اس ونا توریا کیا چھ ونا توریا مطلب گو ژ کر س کتھ بولن وول کڑ اخ مطلب بوزن وول کڑ بیا اخ مطلب بوزن وول کڑ اخ مطلب بولن وول کڑ یت کا حدیث ما چھ آمد حضور اسلام ییل ہجرت کر درائے عربی کے لوکو چھ اعلان گو یوسن امس رٹس آن زند یا نوز بلا مرد تاس مس اخ خط اون قربان اخ خط اون دمس انعام اخ خط اون گرو کروڑ قریب درائے لوک چھان نہ کت سراقا پراقا پیغمبر سن ات لگان اخ نفر آو یہ ووت ابو بکر برکھن میں کھڑا تک اعلان نو سر چکمت ابو بکر سوچ زانان حضور سن زانان کی تک حضور اسلام سفر کرنا ابو بکر سفر کرنا
یا فورن گو کھڑا ابو بکر پرسا من ہاز الرجل ابو بکر یہ کس نفر سے سیت یہ کس سے سیت وہ کہا ابو بکر اگر وہ نے پوز یا چھ پیغمبر گئی مخبری گئی جاسوسی اور اگر وہ مے چھن پتہ ہے کہ یہ کچھ یہ گوٹار ہم چھ ناو صدیق نو چھ پوز ون نس وار تو نو چھ وہ کیا ون ابو بکر ابو بکر کو پریشان پریشان گو پریشان ابو بکر کو نہ پنی خطر پریشان ابو بکر کم سے خطر ہائے مینس پیغمبر سے غار ثورس مز بہت ابو بکر پریشان خبر من ما پیو کر نظر اس رٹن حضور من سر سکیو گام کیوان اذ یقول صاحبه لا تحزن ان الله معنا مگر گام اذ ما فی الغار یہ گوش مز بھی ایم گوشون تذکر تی آو یس من میون پیغمبر اس بھی ایم گوشون تذکر کات مز قران غار اچ ال غار اچ پانچ لفظ اگر ایک پر قران میں 500 ثواب ترن خاص بیٹ میون پیغمبر یہ ترن رزان بیوٹ اگر سوئی لفظ پر ایک پھر کدا گئی الغار تس مجھے پنسا لفظ برال ایت حضرت ابراہیم ابو بکر فکر کنس خود گئی فکر یہ دشمن کو کھڑا وہ کیا ابو پریشان گو لیکن ام تو پن خوش برقرار دمنا سے ابو بکر یہ کوچی سید اے تمس یہ کوچی سید رجل یا دینی یا سبیلا یا شر نفر واتھا میں یار کیا ہوا چھ میں واتو ہو ہاں امس دانس طور پہ امس گائڈ کس دیت ابو بکرس امس ابو بکرس کیا اس کس دیت گائڈ واتھا ہوا ابو بکر ہو یاش میں روپس واتھا ہوا مڈا کیا تور نوکرن مخبری تن نوونن اپس تو یا امس من صدیق کیا ون یہ تے گو حضرت ابراہیم سوان یو کس دو میشی میں بین ہم ونہ چی میں بوئی یہ چی بزایر اپس اپس چھنی ہے ایم ونہ میں سے یوکن بوئی سا سد بچے مسلمان انما المؤمنون اخوة مسلمان پان میں کیا چھے ہا پریشانی چھے برال نی ہزی کم بادشاہ نی برال نی بخاری مچ روایت ام بدبخت نی روش خوبصورت زین ام از کر غلطی رات ام دست درجی کاری جو تو ام دست درجی ہی کری ام کر وضو حضرت سارن کر جوڑ اللہ تعالیٰ سے کنٹیکٹ ربا یا چھے پیغمبر خانداری یہ خاندان نبوت اگر ات آز الزام لوگ اگر آز یہ داغدار گو ربا پت کو چیز ربا امس کر پن کار یل ولی خدا رب سے کنٹیکٹ کر تاچا تر لگا تہن کنٹیکٹ ات یمان کہ یوتا سے سچ دباو چ گا یمان ام کو زیادہ آسان چھ من تعلق ست ام اس کو رب سے یور کنٹیکٹ رب سن آور قہر خبیس پہ پتھر یہ پتھر یہ نر دنان زنگ دنان پریشان گو لوگ جانور یہ امس گھنے یہ ونان امس ہے کوری معافی تھی کیا عجیب کور مے ترات یل بنا کر کھین بنا کر اگر صدبہ آس اس کیا ونس ربا وال سن ترٹ یہ ون بی کورن کنٹیکٹ رب سے ربا یہ سن سے بلا یہ معافی مانگان ترال یل واہ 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 کیا ولی خدا یور منگن دعا یہ گو ٹھیک کس وچان جو ولی ہوں طاقت کیا چاس یہ کس پیغمبر سے زنان کیا طاقت کیا چاس امس بدبخت اس یوز زنی کہنا ٹھیک امس روز نہیں یاد ہے میں کیا گو یہ لوگ بے حرکت غلط کرنے یو تو امہ ات یو تو بڑا ہوں امون بے ربا یہ لوگ یہ خبیز بے یہ حرکت کرنے یہ میون میں سے پنی پوچھ کر مز رج میں سے دامنس کر مز رج یہ کہہ رہا میون دامن داغ دار ربا یہ کیا بہتر اس بے پتھر امس لوگ پوس چھ کھسن امس لوگ آواز نیاری ہے پریشان گو امس تور پھکر بہ مر ہے گل گنڈا ہے معافی بہ کر دوبارہ کی ترا تو یل ایم ربا سن سے ترٹ جانور کی کر ترال نہ یل یور ون یل ترا یہ ترو بے کس پھر لیکن یہ درا ہون لوٹو ہون لوٹو بڑا کھمبس کسن ورین سات جانور پتہ کیا دراو یہ ہے ایم کر بے تھی بہی تم ات پیڑا بہی میں بدل نیت غلط نیت کرنے یوت ایم یہ کور وکیس حضرت سارا سن جوش ربا میرا شین ہوں لوٹ مانا وہ کر اس پانے کی حدات یوت ایم یہ ون تاری لج نہ کہ یہ پہ پتھر یہ زمین دگان اور خبر امس تور پھر زمین میں والمی کیا ہوئی یہ ونان امس معافی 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 بہ لاسٹ بس اگر تم معاف کر بہ کر وہ واہ واہ پیغمبر خاتون کوتا نہ تھک نہ انتقام ہے ارے وکیل سے خدا امس ونان یہ سب ورک تی گھس دبا ربا سنزا ترا سنزا ترا نہ یال
یہ حضرت رو وقی علیہ کو ٹھیک ٹھاک یہ مانے ہم پرس ویل بلے ہو پرس کھرچو پی وات آون یہ کس بلا یہ با ہو گیا جان مرد تو یہ نہیں واپس یہ نہیں کیا واپس یہ شی یور کرنا خورچ ابراہیم تی بیہ دو آنماز کہتے سچ بیہ دو آنماز یہ لزنا فر لگی مجھے زوال واش لگی یہ کس تب آلے جان مرد آخ بال واش کم لگنس بیا کم ترو مجھے یہ مجھے زتیر پیٹھن پیٹھ پیوان چھے بہرحال یہ حضرت رہے یہ نہیں واپس یہ نہیں واپس یہ میں صاحب بے حبت میں یو کن ہو پرس والے یور یو میں شو نہ کور پنے ہو تلا سدی تو اس پنے کور ساس من خدمت پدمت کرا ما چھ جان نفر ایم سے کور اس نا ہاجر اس نا کیا وش کیم گھر مس کڑن کیم کیم گھر مس کڑن برادر آئے ہاجر پکان چھو ابراہیم جو ہوت مصلاس پٹ بھی یہ چھ یور پکان ابراہیم دا ہنے کھری کیا چھ کھری ہے دوبنس آن روبنا کور ذریعہ رسوا بیا کور نہ صحبت کورا دسنم خدمت خاطر وگز گئی ہم دائے بلد ترے پکان چھو حضرت ساران میں یو آرے دنس ابراہیم بچ نشن ایس کی ہے تلس کام کر تلس نم سید کار تس کم سے کر رب اس ماں سوال ام سی بچی گھر چھ ایس گمت وچھو سو گھر یتنا گھر بچ آسان کی آخ آسان ایک اس کونس وہ گھر بیا گھر کیا بیک اس کونس تیشنا گھر یاد گھر میں بچ تاس کیا آسان چھ پتہ سن گربات ہے ٹاس پٹاس بانن گھر مز چیمان یت گرس میں بچ تک کیا زن گگران دہ دھوت اکس کمر میں بیاہ بیس کمر میں یہ بچہ رحمت یہ بچہ یا دس تل اللہ تعالیٰ کر امس سن نکاح کیا کر امس سن نکاح کر بچہ مس سوچ منظم یارس کم کرشر کرے منظم یارس مہ بچے کی بہ کرا بیا گوڑ مکلا می گوڑ مکلا کیا یہ مسلے کھین یہ مسلے کھین اور کشر ٹھہرانے بیا نکاح کر کوشر ٹھہرنے بیا نکاح کرنا کھین زن سے نیر نیر کر ستھ اجازت سہ اکی کرنس بیا اجازت ست کہ یہ مرل سوت دل دی نا پہ مرد مے نش آو رات تک شام پہ ہن مجھ صب بس کرا بیا زن مے پریشانی بہ کیا ونہ مفتی اگر بہ ونس کر بیا سہ یہ صبح ڈنڈو کوٹ ہے میون گھر وچ پتوا دن کت اگر ونس ما کر یہ ون قرآن مچھ لکھت تُرت پھر بہ کیا بہ چالکی کر توریہ کر بہ امس ونان ہاں بیا کر اہن ہنا کمر کچھ کمر کچھ کمر کچھ گھن آ کم از گھن ترے آن مس کیا مس اخ گئی اکس بیا کیا گو پہ ام پان ٹاپ ٹاپ کران تشینا ودن ام دن پنس کمرس ودن یہ کا ات خطر گھس آپ کس کمر الگ کمر پہ چیز تل اس وسان کل پہ بھر اہن پنس کلس کس پہ یہ پنس کلس ہے یت کر ساران کس منظم عرض کس بہرحال گئی حاجتس یتھے حاجتس نکاح گو رب سن کریمی کی کالا گو امن زاو گلاب ہو بچ کیا زاو اور امس بچس ناو اسماعیل امس بچس ناو کیا چھ وہ گھر گو نا آباد وچنا گھرس من آو نا بچ وہ کتنا خوشی گھس وہ کتنا زبردستی دیکھو رب سن کریمی ابراہیم چھ ون بہ رٹ قربانی بہ دم قربانی بہ کر صبر بہرحال اس زن یہ سارا اس گوڈنچ خاندار ام دو ابراہیم دس کیا دس یہ زن گئی کرن یہ آؤٹ شر ہت وہ کڑو نبر سہ کڑانا کن بہ کڑان سی کر من یار ان سی بچے لوکڑ وہ لوس زن وی دس وہ کڑس اور امس سڑے بہ نس بہ ثڑے بہ امس کان تراوی یل بہ کہ قسم تہ کھیونس کیا کھیونس ہے لوس زن ٹھیک کورت گو نو ٹینشن گھرس من نو کیا گو گو نا ٹینشن لیکن ربس حکمت میون ربس اس باسان ٹینشن ثہ کیا رب سن پلان اور ابراہیم قربانی دین ابراہیم رون ربس ہنا یا خدا صبا یہ وت لائے کس اہن گنا اس ون سو موج دس اگر کم تم ہوس آو وت ہوس دس سہل بار زنان آئے وت مے اوتر اس اکس جائیں دوست اخ تم ون یہ قتل دون مجھ صب اکس کمو جن ایک کمو جن یل جن کمو جن گو ماتت وچ جن امس ون دس اہن بہ کیا مے خدمت مے کیا خدمت دم ونس پیر سن یوکن بوز میانہ گھر پہ امریکہ تھی وت کڑ کیا کڑ کس ون جن ون دس یہ گوبی کم تو تھوڑا سا ہلکہ پانس
دوٚپمَس تیٚلہِ کَر کٲم مےٚ چھِ یہِ زٔنۍ تھوڑا وۄتلہِ نامَس یِہوٚے یہِ چھِ پریش کیٛاہ کَران مےٚ یہِ کَتَن سیوٚد یہِ کَتَن کیٛاہ دوٚپمَس ژٕ وَنَس مےٚ یہِ روڈ کٔژ وے چھِ بَناوُن یہِ چھا فور وے بَناوُن کِنہٕ یہِ چھِ بَہہ وے بَناوُن یہِ حظ چھِ میٛانہِ کھۄتہٕ سَہل کَمہِ کھۄتہٕ اَرے یَس وٕچھو گَرِ یَس بِچٲرِس پریشٲنی گژھان چھِ زٔنۍ کیٛاہ گژھان چھِ چھا پَتہٕ یَلہٕ ترٛاوان بہرحال یہِ چھِ خانٛدانہِ نبوٗوت اَتہِ چھِ مِثلات اَتھ چھِنہٕ ہُہ چیٖزا اَتھ چھِ پَن رۄبہٕ چھِ رۄبہٕ کَران یہِ چھُنہٕ پانہٕ کَران اَتہِ کِہیٖنۍ تہِ نہٕ رۄبا اَتہِ گٔے سارا یِتھ کٔنۍ وَنان دوٚپمَس آ سُہ گٔے فوراً کَڑٕنۍ حاجر گٔے فوراً کَڑٕنۍ فوراً کَڑُن یہِ سارا وَنہِ تہِ یہِ تی چھِ کَرُن ژےٚ ہیوٚتُن رۄبَس سُہ حظ چھِ وَنان بہٕ ژَٹہٕ أمِس کَن بیٚیہِ ژَٹَس کیٛاہ آ نَس ژَٹ تِتہِ کَڑُس ہے ہے وۄنۍ کیٛاہ بَنہِ أمۍ مطلب گوٚو یہِ کیٛاہ چھِ یہِ چھُنہٕ ہُہ سون گَرٕ یہِ کُس چھِ ووٚنَس دوٚپمَس درٛاے کُس درٛاے حاجرا درٛاے حاجرا درٛاے بَچِتھ اِبراہیٖم درٛاو پٔتۍ کِنۍ کٔر سَر گٔیو ڈٲرٕ مےٚ قسم کھٮ۪مو ژےٚ نَژ ہُہ ژَٹُن کُس ہیٚوت قسم ہیوٚتُنَس قسمُک کَفا دوٚپمَس نہ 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 بہٕ ترٛاو نہٕ یَلہٕ یِم ژَٹَے بہٕ کَن أمۍ ووٚن رۄبَس دوٚپمَس ہے رۄبا یہِ کیٛاہ بَنہِ کَن کَن ژٔٹا بَنہِ اور کُس ہے دوٚپمَس وَلہ ہیٖرا کَرو کیٛاہ کَرو أمِس کَرناو یَتھ جایہِ اَکھ نِشان اَکھ کٕمَن نَژِ تہِ بیٚیہِ کَرناو سُہ یَتھ جایہِ نِشان کٕمَن یِمَن ژوٚمُکھ کَن بیٚیہِ یہِ یَنہٕ پٮ۪ٹھ یہِ کَن آو ژوٚمنہٕ بیٚیہِ نَس آیہِ ژوٚمنہٕ تَتہِ پٮ۪ٹھ نہ چھِ زَنان لاگان کَنَن دوٗر نَستہِ لاگان سُہ تیٖلی اگر نہٕ ہُہ قۄربٲنی دی ہے آز آسہِ ہے نہٕ مَردَن گوٚب چیٖز آنُن نِکاح یی زِ یہِ سۄن پۄن کٔمۍ تھوٚو اَسہِ تَتھ تَلان فِکرِ یہِ سۄن کٔمۍ اَننٲو اَسہِ نہ سا یہِ گژھِ آسُن دوٗر ضروٗری کُس دوٗر یہِ چھِ ہیٚمہِ کَن ژوٚمومُت أمِس کیٛاہ ژوٚمنومُت بَلاد درٛاے بَلاد درٛاے زیوٗٹھ مَستہٕ درٛاو پَکان ہَسا چھِ اِبراہیٖم چھِ سۭتۍ سارا چھِ پَکان بَچہِ چھِ پَکان نہ حاجرا چھِ پَکان سارا چھِ گَرے جبریٖل چھِ پَکان سۭتۍ اِبراہیٖم علیہ السلام چھِ پَکان اَہن حظ گَرُک أمِس ما پٕلان ما چھِ پَتہ وٕنۍ آسان یہِ چھِ پٕلان پَتہٕ لَگان پَتہ کیٛاہ اوس روزان پٕلان وٲتۍ أکِس جایہِ ہے شہجار ٲس زَبردَست اِبراہیٖم چھِ وَنان جبریٖل تیٚلہِ حظ تھاوٕ بہٕ پَنُن عیال ییٚتی پَنُن عیال تھاوَن بہٕ ہے دوٚپنَس نا ییٚتہِ شوٗل چھُ پَکان گژھ پٔکۍ أکِس جایہِ ناگ آسہٕ زَبردَست آب ہے دوٚپمَس ییٚتہِ حظ بیٚہمو ترٛیش دوٚپمَس نا پَک ژٕ برٛونٛہہ کُن پَکان حظ چھِ پَکان چھِ واتنٲوِن أکِس جنٛگلَس منٛز ہے بِلکُل چٔٹیل مٲدان حظ چھُ اِبراہیٖم میونَس جبریٖل ییٚتی بِہِو ترٛاوُکھ عیال ییٚتہِ أمۍ حظ ترٛوو پَنٕنۍ کُس خانٛدانی حاجرہ بیٚیہِ کُس بَچہِ أتی سیٚدان تہٕ درٛاو اِبراہیٖم جبریٖل دوٚپمَس پَکھ حظ پٔتۍ کِنۍ نہٕ زَنہِ کرٛٮ۪کھ ہَنا اِبراہیٖم ییٚتہِ چھی یہِ جنٛگَل ییٚتہِ چھی یہِ نہٕ کہِ ییٚتہِ کَتہِ بیٚہمو میون چھُنہٕ یہِ فِکرِ بَچہِ سُنٛد کَرِ قۄربٲنی بَچہِ سُنٛد طاقا أمِس کیٛاہ بَنہِ ییٚتہِ نہٕ کھیوٚن نہٕ چیوٚن نہٕ اِنسان نہٕ مَکان نہٕ کانٛہہ چیٖزٕے چھِنہٕ ییٚتہِ کہِ روٗد شیٖن باقٕے چیٖز بیٚیہِ جانوَر یہِ سٔرٕف یِنہٕ گوٚن سُہ بہٕ کیٛاہ کَرٕ اِبراہیٖم نہٕ جوابٕے دِوان کیٚنٛہہ بیٚیہِ چھَس کیٛاہ اِبراہیٖم سونٛچ کیٛاہ چھُ کَران ژٕ اِبراہیٖم نہٕ جوابٕے دِوان لیکِن أمِس ٲس تربیت گٔمٕژ خانٛدانہِ نبوٗوتَس منٛز کَس أمۍ دیُت ٲخری جواب اِبراہیٖم مےٚ وَن تہٕ صاف صاف ژےٚ ما میٛٲنۍ رۄبَن دیُتمُت حُکُم یِم ترٛٲوزِکھ أتی پانہٕ نیٖرزِ دوٚپنَس آ مےٚ چھُ رۄبَن دیُتمُت حُکُم دوٚپُن نیر رۄبَس حوالہٕ تیٚلہِ کَرِ نہٕ رۄبہٕ مےٚ زایہِ تیٚلہِ کَرِ اَسہِ رۄبُ العالمہِ زایہِ اِبراہیٖم درٛاو بُجرَس منٛز دیُتُن بَچہِ پِرٛژھِو اولاد والٮ۪ن ییٚلہِ تُہۍ بَچہِ چھُو سوزان کُنہِ جایہِ کامہِ موبایلَس اگر چارجَر گوٚو ختم فون گوٚو نہٕ کِہیٖنۍ چٲنۍ زٔنۍ چھِ آسان مَحلَس وَتلیمٕژ بَچَن کوٚرنَم نہٕ فونٕے کیٚنٛہہ بَچَس چھِنہٕ فونٕے گژھان ہے واتہِ ہے ژیر تہٕ یہِ پریشٲنی چھِنہٕ ییٚتہِ ترٛوو ماسوٗم بَچہِ ہیٚتھ دۄدٕ چَنوُہ بَچہِ لوسہٕ زٔنۍ ترٛٲوٕن قۄربٲنی بہرحال اِبراہیٖمَس أمِس أنٛدرٕ کِنۍ کھَنٛجہِ گژھان ہے کھَنٛجہِ ٲس گژھان اِبراہیٖمَس ییٚلہِ أمِس کھَنٛجہِ گژھان چھِ اِبراہیٖمَس درٛاو اوٚش کوٚرُن بنٛد اوٚش ہورُن نہٕ پَتہٕ گوٚو پہاڑَس پٔتۍ کِنۍ تُلِن پَنٕنۍ دَستہِ پاک تھوٚد ہے اِبراہیٖمَس چھِ دعا منٛگان رۄبَس ہے کھَنٛجہِ چھِ کَران کَنہِ وَدَن تِم دعا سۭتۍ سُہ دعا چھُ قۄران منٛز رِکاڈ کُنہِ دۄہ کَرو بہٕ چھُس تَتھ تبصِر رۄبَنا اِنی اَسکَن تُمِن سُرتی بے وادِن غیری سر بے تہِ کَل محرم رۄبَنا لی قیٖمت صلاح فج الفیٖدت مِن ناس تحویٖل ورسُکمِنَس ثمرات لالم یشکُن رۄبا مےٚ بَسومَے پَنُن عیال مےٚ بَسومَے کَتھ جایہِ بے وادِن غیری زی زَرٕنۍ تَتھ زٔمیٖنَس منٛز یُس زَن بِلکُل بَنجَر چھِ لیکِن تَتھ چھِ خصوٗصیت اِندَ بایتِ کَل محرم تَتھ چھُ چون مُقدس گَرٕ مقصد کیٛاہ چھُ تَتہِ لِیُقیٖمُ الصَّلاۃ تاکہِ تِم بَنَن دیٖندار کیٛاہ بَنَن
بات نكون دين ديري اسكا كيس هذا بورت بات بات وشو دين ليه قل فجاء الافئدة تمن ربا مجھو کلی اي تھا تھا میگنیٹ رسا لگئی تھی میگنیٹ لوگ آسان ين اکرین داوان داوان کیا لگا تحوی الہیم دکن پاکا آز وشو سری نالائک مہیو نالائک بنا بگسا کھانا کا بگسا تو ینا چن چون دمی ونگ یاش میگنیٹ کم لگو مت ابراہ یاش ایمان وانے سے کنیشن گو مت کاسی سری ونا بگس کوت کھانا کی کہ وہ اسی بنا نات شریف سونو سی بنا یہ اسی بنا بو واتے تمن گت کرے تمن کبر واتن اس کرا سکیا جی کیا بنا یہ بنا پون چھا بنا ان کا بنو کمال کی یہ سو میگرن اندر کین لگے بکر تمن واتن گت تم فضا اس پزا یوزن ہوا پکان چھ تات ہوا اس منا بو زو ہوا اس منا بو ربنا لیقیم الصلاۃ فجل افیدۃ من الناس تهوی الیہ پاتون صلاۃ اشتم ورزقهم من الثمرۃ رب بات مرت دی جس کو لاسٹ اس میں بات میں لالم یشکرون شکر کرنے تو یہ وچھو دعا کیا گو قبول دعا کیا گو قبول دنیا اس تمام نعمت کو دواتا وچھو حاجر وچھو حاجر پیسے تھا ہوج نو یت پڑھن کیا سویت ہا کو ہا یت ہا کہ بنی تے دماغ اس پریشان اللہ چ نیما سویت تے تازہ اللہ چ کو تے نیما اللہ چ یور سویت تے رومن پرات کا چیز دت مت بہرحال گو شروع کس ابراہیم سن دعا کیا گو ابراہیم دعا شنا مومن امس پہ گوڈج قربانی تراوی بچ ہت کو تلن اچھا برحال ام ماج پتھر بہت اسماعیل تو بے کس آز کرا یہ قربانی کا آز دیا کا قربانی مجال چھ کی ونان تا لڑکا ہو یہ فرقان دال تھومت بچار علی محمد صبح تعالیٰ بچ اک دو شار گام پہ آنو کس کیا آنو ہس چاہ شر تو جان زور اک دتا یوکن ہے نا بنان میں ڈاکٹر تو انجینئر تو کیا تھی برائے اخ دن توت اخ تن دین خطر دن خطر تیار ام کو اکوئی یہ کت کرو قربان کور نہ حسن قربان اتی تروون یل اتی دین خطر دین خطر یہ پنہ ذات خطر کہین دن امس پتہ امس کماون پوان اتی تروون یل اور اسن بچ دن خطر تیار ترو ام بنن بچ قربانی ات پر شروع اما چ کین دن دون بخاری ما چ روایت کین دن دون چمن کہتن تری سد خطر تم نے مگلے یتھی مگلے ائی بخاری ما چ روایت یل ماج کھنس بنیاو کی دود یہ تھنس مس یل تھود دود یہ تو بچ کیا چی ہے بچس یل اک دو زو دو تر دو پھاک لگ معصوم بچ مجھے لوس ہے مجھے ژتھی دو تھی شاید گمت کی بچ لوگ زو دین بخاری میں لکھ کیا لوگ دین اس نری گلوا ما زنگ کرا ماج وش بچ مریم ماج ہن محبت چھ نی برداشت کرا کی یہ سچ مرا با کر مریم لیکن میں برو کن نہ میں اس گسان وچھنے مس مارا گسان اپر اچھ بے پھیران ونج دگ بے یہ بچو ما ٹھیک ات اسان بچی ہے زو دے بے سالا میں بروکن گسان مارا چھنا بچ وچھو تے ایک طرف بچ گسان میں بروکن مارو لیکن ہو گن گسان بے اسان مس ونج ماج اسان ونج دگ کسا سے جی ماج اسان یہ دگ ماج وچھو ماج والے پتہ مریش اسان کم پر زیادہ گسان چھ ماج ممتا ممتا موج موج پت کریو مس ماج قدر تے مہربانی کر مکرو تو ماج بے قدری کہ موج کد بنو موج کد بنو موج سوری دنیا میں رشتہ یم دو نوجوان ماجن بے قدری کران تم سوچن تم سوچن وہ چھو موقع ماج کرو زار پار موج بنی نکیت دنیا میں اگر محبت چھ ملاوٹ بغیر سکو ماج ہوتا نا چھ سرن کیا ملا مل اس ملاوٹ رسائی والا زین دیا ماج چھن قطن ملاوٹ ماج چھن قطن تی ملاوٹ رہی موج یہ کہہ دیے بس کن دہ سمجھان پنے کا سمجھان خطر کسا ونان بس پانے ونان کی کن دہ میں میڈم تہ بہت دب یہ کر دنیا سے بدنام بس تس بس ون سمجھان خطر بس ونان یل میں موج زندہ اس اللہ تعالیٰ کرنس گری کے رحمت تم سے سٹھا میں قربانی دس بہت ثیر واتا تیس کالس اس شنگان کی اٹھ پھر اس دہ پھر دور کور تعالیٰ یہ ماں آو گاڑی سداو گئی ماں آو تیس کالس شنگان آج شام پتہ آسان میں فون آمت یون شہ کن تک گیٹ کرو بند ہے گیٹ کرو کیا بند ہے میں زائیں پتہ پتہ ماج زامت کیا زامت ماج مین نے بین ون اکس موقع پر ہاں مے تمنا باسا نماز پران پت کن کر ہم کریک موج محمد ہے ہے بسٹا پری نماز ماج ہے ماں خبر چھ آج ماج کر بے قدر برحال ماج پتھر چاہیے کت بھی ہے ات بہت یہ ممس زو دان یہ کھسان تر پہاڑس وسان پہاڑس کھسان پہاڑس وسان پہاڑس یت آز سنگ مرمر اور آج تت
کس اے سی لگت تیر چھ لگان تیر چھ لگان تی تھی پھچھو تس گن اس گن یہ بچور دعوت کران حاجرہ تس گن اس بالکل پٹھ آفتاب سے گرم کئی آسان تم کئی آسان خبر امس سائی ماج امس آسا پائے مبارکن مز خبر بوٹ تھی اس کت یہ نن وور اسے دعوت امس کیا خوران گھن بہرحال یہ وچان بخار میں آواز گئی آواز ات آواز گئی امس کور پن شاہ تہ بند سخ ہو تلا کچھ برو کن پک تو مے کر تو مدد مے بچہ مران مے کر تو مدد نفر چھ کن نفر چھ کن بیچ دو دو کران مزتر پریشان حال بی گئی کریک یہ امس برو ہے یہ برو کن یہ تو مے کر تو مدد ہو مے بچہ مران مے نا چھ پن فکر مے کر تو پن بچہ کان چھ نیوان یہ چھ دیوان چکر سات چکر گئی مکمل یہ بی بچس وچھنے خط ات وچان بچس کھورن تل نیران آب آئے دو دو امس کر کم امس وچھ آب امس گنڈ اند یہ دپان یہ گھن اور یور ثالون کی یہ ونان امس زم زم اتی رک مین پیغمبر ون ہا امس مائی ماج کن رب رحم اما سنی اتی بند کرت اگر اتھ یل تراہے آد اس کینن مند سارو یا چلتا ہوا پانی داگستان کرن فکر پیٹا سارو ناس کس پتہ یوان اور ہش پہ دان عیس آبرس تر آسان خبر کوتا واٹر سپرا یور تہ رلومت ست نت آسو عش کران وون ام زم زم گو زم زم اور زم زم پنی تاریخ زم زم یہ قربانی اکہ طرف چلان لیکن ہپر انعامات تہ یل سے ونک ربس کن گھک من کان اللہ کان اللہ اس خدا سن گو خدا تسند بنا پہ پہ کائنات امس انتظام مز کھن چن انتظام چن انتظام چن بہ زم زم چمان اور زم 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 تھی وچھو زم زم کت آو حاجن وچھو تھی اگر شیٹھے لچھ گسان پنژہ لچھ گسان ہم کم تریش کار چوان تک زن آسان تیرن دت نون یوت تریش چوان ہچ یور ساو گلاس اٹھ دہ اور ساو گلاس اٹھ دہ پانچن وقتن آسان چوان تریش ہوٹلن من تریش مدینہ پاک گسان ساس بٹ ٹرک گسان ریلی گسان تت آسان تریش یہ لگان یوت لیکن زہ وچھوا تہ زم زم کریور گو نہ زہن شاہ دبان یہ آو رگ ست کھول کم سی رگ ست کم سی یہ آو کم سی کھول لک ونان یہ آو حضرت اسماعیل سن قدموں مز کڑنے کم مز قدموں مز درا نی مز درا کم سی درا رگ کم سی درا رگ ون تو رگ اس نک رگا اس چون تو میون رگ اس نک یل اسماعیل لوگ وہ قربانی مز آخری حدس تین واتن یہ لوگ مرنے موج صبر کرت بہت خدا صاحب سو جبری جبریل نیر گس دس کیا دس کڑ رگ ست آب کس رگ داگ پن پار کیا لوگ جبریل سن پار اس یوت بوٹ حدیث مجھ آمت حضور ان جبری جبریل ثاقب انسان شکل مز مے نش دہی قلبی تس شکل مز تلا ثا تم پن شکل تم یار تشو تمنا بس ہاؤ وچھو دپان جبرین کھول پار پار اہ گو مشرقس بیاہ گو مغربس اہ گو مشرق بیاہ گو ہے میون حضور پیو بے ہوش کیا گو جبریل آو وٹان وٹان پار ہے بہت ون زو یس تھوت وتھ تو کیس گو ہے جبریل یہ کیوں ہور چھ چھ مشرق مغرب کور تن بان ہے دم یار سا مز کھول میں می ز می چھ رب عید شہادت پار دی شہادت یہی پار ووت بون کس پار تلا چون ریگ چھ کن یہ ریگ چھ بوڑ یہ وہ تل پتال دنیا آب گھن خوشک دنیا آب گھن خوشک اور زم زم گھن خوشک تھی تشن آب سورس ہکی نو تھی رودا پیوان نو شینا پیوان نو بے کار چیزا کچھ نہیں لیکن زم زم خوشک گسان یہ آو رگ ست کڑنے کم رگ ست جبریل سن کم سی پکان بہرحال پک تو مسلس ام پکان اتھے کن پکان کس کن ات پہ گھن قربانی شروع کس پہ بہ ترا مے باسان ساڑو نو بجے تہس سو تو ساڑھے اٹھ نو لج بجنے وہ یہ گھنے موضوع ختم شتم یہ تل ام بر وز دہا مے بدل موضوع تل ام بر وز دہا ہاں بی پکو گھس مہ گھنے مشکل چلو تی ون دہ پندرہ منٹ رٹ بہت جلدی جلدی کر ان شاء اللہ مسئلہ سے یہاں کہ وچھم ماجہ پتھر کیا پکان ز ماجہ پتھر چوان کھان کیا یہ تریش کس تریش اور زم زم ربن خصوص دتمت اگر سہ بت کھا یہ کر بتچ قیمت دی تھی بت کھانے ضرورت کہین تہ یم نیت چک ست نیت کری اللہ اللہ تعالیٰ چاہتا ما او زم زم لما شری بلو ما او زم زم معراج ین وول مفتی مولوی بشیر بشیر صاحب ونو تو معراج گو واقع حضور الاسلام یل معراجس کھت معراجس کھسن برو آو حضور اسلام سن قلب مبارک کڑنے آوز کڑنے ساو چھلنے
کم سے آپ چھالنا زمزم کی آپ سے کم سے حالانکہ کوثر کا آب یہ آنم کت پٹھ انا آطینا لیکن سن علماء ونان چھ کوثر کھوچو بہتر آب کس ہو زمزم تکہ نبی سن قلب اثرا کم سے چھالنا زمزم سن علماء ونان نا ام زمزم کھوتی چھ بیاک بہتر کوثر کھوچ بہتر زمزم زمزم کھوتی چھ آگ بہتر آگ کس آب دبا اگدغ صحاب سے بیت بخاری مند روایت صحاب سے چھ پکان کے سفر اسمز ادس گئے کام تو آب ایشن کی نماز ہون ٹائم گو تریشن کی بگ ایشن کی ترہت صحاب سے چھ قریب موجود کسا سکار گئے یارسا آب ایننس پریشان اس حضور دبا تو آج گئے آب رسا کی ایسا ایتو انہوں کہتا مانم آب مین پیغمبر ترو احمد پنن دستی پاک دبا یوتی تراون اوس کبر کیا پورہاس نمو انگشت مبارک مندرا فوارا سری لوک چتریش اور سران تو آب تو دبا یوز یہ آب دراو انگشت مبارک مز یہ چھ کوثر کھت زمزم کھت بیت تیک اتھ لج نسبت کا سید حضرت نبی پاک نبی سید یس نسبت لج تہ برابر ہک دنیا کسد کہاں چیز ہک تہ برابر اس کی تیک اتھ نسبت کا نبی پاک بلا تر تو مسم چھ بچیر پکا ایتھے کنا حضرت ابراہیم تو حضرت اسماعیل بے کچھ موج ام چھ دپان ہے ات گژھے آسن بے کان نفرا پفرا گژھے آسن انسان ما شوبہ کنو زونی مشید ہند جن بے کنو زونی ام چھ دپان نا یت گژھان آسن ات کسی جنگل مز بس کس دپا اپیر چھ اک قبیل اک پکار قبیلے جرم چھ اپیر پکان امی علاقہ مز عمر روز واریہ کال اپیر پکان پکنا سفر پکان اپیر لیکن اپیر چھ پکان پکان ات چھ آب پاب من کنی اکس موقع پہ پکان ات ومو کی پرند اموش کی پرند وچ اور پرند وچن امو تو وچ پرند بھائی یہ پرند یہ بے آبس پہ آب بغیر آج نا یہ یہ کہتے ہیں آب اچھے ووت عمر یپر پکان عمر یہ کس آب عمر سوت ام کافر پن نفر یپر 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 تلا وچ تو آب کت ثانان ثانان اخ جماعت وس ات کت ات وچک آب ات لکڑ بچ اور بے کس موچ حاجرات سوچان یت گسان نفر آسنی اور ہم تی سانان از گسے کنجے آب چی زندگی تل از گسن ڈائن دون آب ختم کیا کر روزہ انسان جن بہرحال امس آئے امس سوری کفر جمع کرت دمنس اس بہما توہے نش حاجرن دمنس ہاں روزو یور حکومت می آبس پہ میون کنٹرول تو چیو لیکن آب نو تہند یا دمنا تہند کنٹرول اس کیا حرش بہما کس ات قبیلے جرم ٹھٹرو اس بہرحال اس کال کے موج ترہم تہ کس اسماعیل کے موج تہ رود کن زن بڑ بوڑھ گمت نیتر تہ کور کیا کور مول اس کن کن دا خبر کن کن دا خبر کس اسماعیل اس امس کیا اسماعیل مول کن کن خبر زنان کت ترمس ات مودانس مز بیس بچ اترمت آج علاوہ والن ونان شفیق الرحمان صبح زنان علاوہ والا سوچ ثورن رتن تل یہ کر کس تشکیل گھر کس تھوتن یہ دلیل کا تہ کیا ثبوت گوم علاوہ اللہ تپر بخاری مزہ روایت اما ترو زن کت جائے شر ہے ترون ہوت پان درا دعوتس تم نہ تھوڑا تمہیں انتظام تہ کرت کہ یہ بخاری مز ادو جواب ادو جواب ثون یہ گھر گھر بہت نیرا چھ دین کت ادو دلیل چھ اچھ دلیل منگا برحال گئے مزہ پکان اتھے کنان ابراہیم کن دن نچس خبر ہوں کن کن دن ام نیتر تہ کورمت کن بخاری مز روایت اسماعیل نیتر کم اک دعا ابراہیم علیہ السلام یہ آو بہم نچس خبر ات آو اور اتن اسماعیل ات کس زنان اک دمس ہے خری سکس یہ سون گھر کیا خاندس نا تم نا اسماعیل اچھا اچھا خان ونس بس کس دس کت گھر چھو ٹھیک حالہ پالا یہ دس ترٹ بکواس پریشانی گئی ٹینشن پریشانی کا یہ کت خاندار دربدر شکار گوت کرنے خطر اگر بنے تو کھیم یہ چی نت کس ون امس ما مس پتہ یہ کیا دلیل دس ٹھیک بہ نار سلام ونس تمس سلام دس کیا ونس بیس یہ براند کہیں بدلا کیا بدلا تش لفظ عرب عرب بخار اتبا اتبا کے براند کہیں اتش تم کیا کرو برحال اسماعیل آو اور بول گو اسماعیل صاحب مشکہ ہوں کیا ہوں کہ ونس کس
هن يس يس بلا يجي كده بني مش كادين هي مشك نو يور موس كامود ولي كدا شيء مشك كايس مشك سيد ما يينا سيد ما نيما أصل مشيات كذي إبراهيم حضرت يوسف نبينا عليه السلام جم مصر اسمه كاتش مصر اسمه موجوس كنان اسمه كنان مشو أشن هند غاشي كومود حضرت إبراهيم حضرت يوسف نسوس بني قميص كاس بنيس مجلس خطر قميص امس لگوي خبر كز دو واتا واتا كنان لكن حضرت يعقوب شو بنا مول